السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی سہب ءَ من مہلکہ بلوچ دلے جہلانکیاں چہ شمارا سجیناں وش اتک کناں۔ امید کناں کہ شمئے سہبی بندات چہ وشیاں چہ بیتاں اور دعا کناں اللہ پاک ہر چیئے وشیں روچا، وشیں زندے بنداتا وشیاں چی بکا۔ گولی چاروکاں، اڑ و جنجالی، غم و دکھ، کمی گیشی، تہاری، رژنائی، اے مئے سجینانی زندے یک باز بلائیں حصہ ایں۔ غم نہ بی گڑا زندے توکا سبق نہ بی، تہاری نہ بی ترا رژنائی ءِ حقیقت معلوم نہ بی، اور اگر کمی نہ بی گڑا گیشی ءِ چے فائدہ، معلوم ہی نہ بی کہ گیشی ءِ چے حیثیت ایں۔ اور خاص کر تہاری توکا جو مئے چم، مئے چمانی توکا یک باز بلائیں صلاحیتے استی گولی چاروکاں کہ مئے چم جو استی، مئے جو چمے جو یک ایبلٹی اے، یک باز بلائیں صلاحیتے، کوالٹی اے کہ مئے چم تہاری توکا گیش روژنائی ابزرو کن تاکہ مئے چم مارا را تہاری توکا راہ پیش بداری۔ کدی کدی ما سوچاں کہ ما وتی اعضایانی صرف غور بکنی، ما چون آکسیجن انہیل کنی، کاربن ڈائی ما چی ایکسہیل کنی، ما چون چمانی گوما رژنائی یا ما چی پیم رنگانا چاری، ما چون زبان گوما، یعنی کہ زبان ما بھی الفاظانا بالکل گیشینت نہ کنی اور ساہ ما بھی، اگر مئے ساہ مہ بی، اگر مئے ایکسہیل مہ بی، تو ما الفاظانی ساؤنڈ کشت نہ کنی۔ ما چون پادانی ما روگ ءَ ایں، اگر مئے ظاہر ہبری مئے پادانی یک نسے جو کہ بعض کسانا سروائیکل ڈیسیز بیتی، بعض کسانا ادا سروائیکل یک انچی چیزے جو مئے ریڑھ کی ہڈی جو بنکی جو یک سٹارٹ ایں، آیانی جو نس آیانی بچا پساں اور ظاہری بری مئے دست پاس سن ما گڑا ما بالکل محتاج بی، یعنی کہ جسم ہرچ اعضائی مئے جسم واسطہ باز المی ایں۔ گلی چاروکاں، مرچی ما شمارا خاصیں ہبرے گوشاں، مرچی اشترانی عالمی روچی، مطلب ورلڈز کیمل ڈے۔ اے عالمی روچ ڈاکٹر رازق کاکڑا اشی بندات کتا۔ ڈاکٹر رازق کاکڑ جو استی، ڈاکٹریٹ کتا آئی ءَ اینیمل سائنس توکا، 22 سال واجہ ءَ ریسرچ کتا، کیملانی ما کار کتگی اور آیانی زند، آیانی کوالٹی، آئی کرا نندگ پادایگا یا یہ نتیجہ پجتا کہ کیمل یعنی کہ اشتر جو استی، آ حقیقی حقداری ریگستانی۔ ہشتر ءَ را ریگستان شپ ہم گوشاں، جہاز ہم گوشاں۔ اور ہشتر یا ہمے جانوری، ہما جانوری کہ آ شری چکا زان کہ کم ورگ اور کم آپ باوجود چون سروائیو کنگی۔ ہشتر توکا وترا تر ایر کنگی انچی کوالٹی، اگر سائنٹیفکلی اگر ما ریسرچ بکنیں تو ہشتر ایک باز بلائیں مثالی مئے واسطہ، باز بہترین جانوری۔ ایشی ءَ را، مطلب، ایشی ءَ را ما میجیکل بایولوجیکل ماڈل بھی گوشاں، ریگستان یا دنیا ءِ، پرچا کہ اے گرمیں دنیا ءِ توکا، اے گرمیں ریگستانانی توکا اشترے شیر باز مفید ای، باز ہیلدی مردمے صحت ءِ واسطہ۔ اشترے شیر ءِ کوالٹی ہمشی کہ ٹاکسک مئے جسم ءَ جمع کر، ٹاکسک جو ہمشی مطلب ما بگوشی کہ زہریلا یا انچیں بیکٹیریاز ہاں، ہشترے شیر جو استی باز مارا ہیلپ کاں، باز کمک کاں، اے بیکٹیریا نا صاف کنگے یا مئے جسم ءَ را ہیلدی بنائنگے۔ ایشی انچی ابید ہشترے گوشت باز مفید ایں۔ خیر، ما مرچی باندا گوشت باز کم ورا، باری چی ہے، من جب میٹ یا من چکن چیز ورا، ونا جانور یاد کایاں۔ تو اشترے گوشت باز مفید ایں مئے جسم ءِ واسطہ، مئے ہیلتھ ءِ واسطہ باز بہترین ایں، مئے ہڈانی واسطہ یا مئے مسلزانی واسطہ یا مئے سیلزانی واسطہ۔ تو اور ایشی انچی ابید بھئی ورگ و وردن ءَ را چون سروائیو کنگی، صرف ہشتر زاں اور چون وتر نم ایر کنگی اور باز ضروری مویشی ہشتر جو استی، خشک صحرا اور ریگستان ءِ واسطہ، پرچا کہ ما یک بتلے بھی گوشیں کہ ہشتر نظراں گوں بچار، دیر بچار۔ ہشتر جو استی ٹریولنگ کنگ ءِ واسطہ ایک باز بلائیں ذریعہ بیتا۔ وہدی زمانگا ما برے بلوچستان ءِ اور بلوچانی یک، اگر ما گوشیں کہ قومی، یک ثقافتی یک ٹریولنگ کنگے جو سنچی مزنی ذریعہ بیتا، آ ہشتر بیتا۔ اگر ما بچاری عرب قوم، ترکش قوم، اے سجین جو استی، اگر ما قومیت بچاری تو خاص کر جو مسلمان آں یا ہمیں جو، اے جو خلیج انچی کاینتی، تو ایشانی جو سروائیو کنگے یا ٹریولنگ کنگے سنچی مزنی یا یک جاہ انچی دومی جاہ روگے سجنچی مزنی ذریعہ اشتر بیتا۔ اشتر یک انچیں جانورے جو کہ مئے واسطہ باز المی ہے، پرچا کہ اللہ پاک ءَ اشی اسٹرکچر یکے تو انچو بنائینتا، انچو کہ من گوشی شیر باز مفید ہے، انچو کہ من گوشی گوشت باز مفید ہے، اشتر بذات وت ریگستان ءِ واسطہ یک میجیکل بایولوجیکل ماڈلے سمجھگ بی۔ اور ایشن چی ابید اگر ما اشتر ءِ صرف اسٹرکچر ءَ بچاری تو اشتر جو اسے انچو آئی ءِ جسم انچو جوڑ بیتا، آئی ءِ اسٹرکچر انچو جوڑ بیتا کہ آ مئے وزن ءَ، مئے سامان ءَ، مئے ورگ وردن ءَ ہم چست کت کن۔ اور ایشن چی ابید آئی ءَ را ہمکر، آئی ءِ توکا ہمکر طاقت استے کہ آ سفر ءِ توکا باز طویل سفر جو استے اشتر کت کن۔ اگر ما ایشی بارے صرف پٹ و پول بکنی تو ما گندی کہ اے جانور مئے زندے واسطہ یا دنیا ءِ اے گرمیں ماحول ءِ واسطہ اشتر چکس ضروری ہے۔ تو ہمے ہبرا ما قدر بکنیں، انچیں جانورانی گوشگ ءِ مول و مراد ہمشی کہ ایشی، اگاں بچاری ہر جانورے اے دنیا ءِ واسطہ باز المی ہے، بلے ہما جانور چہ کہ مئے بوجا چست کن، تو اے مئے رب پاک بھی گوشی حدیثانی توکا استیں کہ جانورانا ہمکر بوج بدے، ہمکر کہ آ چست کت کناں۔ بلے مرچی باندا پاکستان یک عجیب ماحولے، اشتر تو خیر مئے کراچی توکا نیستیں، اشتر منی خیالا بلوچستان توکا بھی نی زیادہ نیستیں۔ من کوئٹہ اگر من شتگاں تو یک دیر دراز گاواں چی، دیر دراز ہند و دمگاں چی اشتر مردمانا آورتا اور آئی شیر بہا کتگاں، ہمیں جو طبقہ جو ظاہر مال مویشی جو جمع کننتے، آئینی ذریعہ معاش بیتا۔ تو یہ جانور جو استے جو مئے ذریعہ معاش ہے، چاہے اشتری، چاہے ہری، مرچی باندا بچاری پاکستان توکا، خاص کر یہ اگر ما بچاری لیاری توکا یا انچیں جگہانی توکا ہر جو استی باز کارمرزی، کاروبار کنگے سسٹم ءَ، سامان ءَ برگ آرگے سسٹم ءَ، یعنی یک کفالتے بیگی یا یک ذریعہ معاشی ہر جو استی۔ گڑا بیدی کہ ما انچیں جانورانا باز عزت بدی، باز ریسپیکٹ بدی، باز ویلیو بدی، جو مئے لوگا ابید چہ کوئی شکایت ءَ، ابید چہ کوئی شکوہ ءَ مئے لوگ ءَ را چلائینگ ءَ یاں، اللہ پاک ءَ یک ذریعہ بنائینتا مئے واسطہ۔ اگاں ما بچارے کہ یکے مئے ٹریولنگ ءِ ذریعہ ایں، یکے اگر سفری ذریعہ ایں مئے، تو بیدے آئی ءَ را بھی ما ویلیو بدیں۔ یکے اگر مئے لوگ ءِ توکا جانورانی عید ءِ روچے گلی چاروکاں، عید ءِ مطلب روچ نزدیک آیانی، قربانی ءِ جانور شما سجینا وتی لوگا الما جمع کتگاں اور آ جانورانا شما استی ورگ وردن الما دیگے، لیکن یک کسانیں دست بندی ہے کہ قربانی صرف اللہ ءِ ناما شما کنگا اتاں، نہ کہ دنیا ءِ پیش دارگے واسطہ۔ اے ٹک ٹاک جوڑ کنگ، اے ویڈیو جوڑ کنگ، اے گوک و پسانا چشما چما دیگ، یا اشانا سجائینگ، اشانا یک کارٹونے بنائینگ، اے یک باز بلائیں بے حرمتی ایں خدا ءِ نام ءِ قربانی ءِ گما۔ چیا کہ اللہ پاک ءِ قربانی پاک و صاف اور انچیں یک، مطلب، آئی را انچو ایر کنگ لوٹی جیسے ہمیں مذہب ءِ توکا آئی ایر کنگ ءِ حکم مارا را ملتا۔ نہ کہ ما آئی را یک ماڈلے جوڑ بکنی، ٹک ٹاک جوڑ بکنی، ویڈیو جوڑ بکنی، ما رایا روگی فخر چکا گوشگی ما 1 لکھ ءِ گوک گتا، ما رایا روگی فخر چکا گوشگی کہ ما 1 لکھ ءِ ہشتری گتا، ما قربان کنگی۔ ہمکر پیسہ زر ضائع بکنے، جب تک شمے قربانی خدا پاک ءِ نیمگا چی قبول نہ بی، یا قربانی ءِ ہرچ زرے بے فائدہ زرے۔ چیا کہ ہرچ عملے دار و مدار نیت ءِ سریں، تو بیدے کہ ما اشانا ویلیو بدیں، اشانا لوگ ءِ توکا انچو ایر بکنیں، انچو کہ ما وت نشتگیں، مارا کسے گٹے توکا ساد ببندی اور سجی میتگا بترینی، ما چون محسوس کنیں، انچو جانور محسوس کناں۔ اے جانورانا بندگ ما اسٹارٹ کتا، ما انسانا اسٹارٹ کتا، ما انسانا آیانا وتی غلام بنائینتا۔ قدرتا ہرچ مخلوقا را آزادی داتا۔ ما انسانا ہرچ مخلوقا وترا وتی غلام بنائینتا۔ یعنی کہ وقتی زمانگا بچارے انسان انسان غلام بیتگاں، انسانانی ما ہمے جانوری سلوک کتگیں، انسانانی گٹا زنجیر داتگے، پادا زنجیر داتگے، تو ما اگر ما آ دورا یاد کنیں، ما آ انسان احساس کنیں، مارا چکر تکلیف بی۔ تو انچو یک جانورے و خاص کر قربانی جانور شما گتگا، اشان تکلیف مہ دیتا، اشانی گٹا ساد مہ بندے، اشان رایا مہ تاچینیتا، اشان مزہ نیتی، اشان بالکل مزہ نیتی۔ اے گنتر تکلیف توکا باں، اور اے تکلیف اشانی جب قربانی بی، گڑا کجا قربانی قبول بی؟ گولی چاروکا اے سوچ و سرپدی گپاں، بیدے کہ شما بسوچے اور قربانی جانور سوائے اللہ دے کسی واسطہ، یعنی کہ دنیا پیش دارگے واسطہ بالکل قربان مکنتا۔ اگر شما نیت ہے توکا ذرہ ذرہ برابر بھی شما لگی کہ کھوٹ استے کہ ما شو آف کنگے و پیش دارگے واسطہ کنگے، گڑا منی یک صلاح ہے کہ مکنتا قربانی، چیا کہ قبول نبی۔ اے ذرہ یک غریبی ار بدیتا، بے تواریا بہتری شمے واسطہ۔ اگر شمے دلے توکا شو آف استی، اے بارے گوشگیاں۔ نی ہمشی ما زیرے کسانیں بریکے، پدا ساڑی بیں، وتی گپ و ترانا دیما بریں، مئے گون بیتاں۔ وش اتکے گلیں چاروکاں، بریک رند، بریکاں چہ ساری انچو کہ ما گپ ءَ اتیں وتی جو ما ہما چیزاں جو استعمال کنیں وتی زندے واسطہ یا وتی ذریعہ معاش بنائینی جوڑ کنیں یا وتی ادا یک جاہاں چہ دومی جاہا وتی سفری ذریعہ جوڑ کنیں تو بیدے کہ منا ویلیو بدے، ریسپیکٹ بدے چا آ کہ آ جانور ہم چیا مہ بم۔ ایشاں چہ ابید مرچی ما گپ کنیں، وتی مہمانے مئے گوما ہمراہداری کنگی، ما گپ و ترانے واسطہ توار کتا۔ مرچا یک پلیٹ فارمے باز استعمال بیگی، ٹک ٹاک بھائی۔ ٹک ٹاک یک انچیں پلیٹ فارمے کہ سیکنڈانی ویڈیو انسان ءَ را پورا دنیا ءِ توکا بھائی مشہور کن اور ملینز فالوورز بننتی، ملینز آنی ویورز بننتی اور ہمے ٹک ٹاک ءِ ذریعہ مردم باز بزنس بھی کنگی، باز کمائنگی، باز یک شوبز ءِ دنیا ءِ توکا ہمگرنچی۔ مرچی باندا گوشی ڈرامہ ءِ توکا کاسٹ کنگ بھی ہمے چارا کہ ٹک ٹاک ءِ توکا چکا فالوورز ہیں، یعنی کہ آرٹسٹ ءِ کوئی ویلیو نہیں، ایک ٹک ٹاکرز آنی ہستی۔ تو مرچی ہمے گپا مئے گوما گپ و تران کنگے واسطہ اتکا محمد ابراہیم۔ محمد ابراہیم تا ویلکم کنی۔ چون ئے تو؟ الحمدللہ، تو چون ئے، وش ئے؟ الحمدللہ، منی کلا مرچی ما فرسٹ ٹائم تو سوبے سرا پاد اتکے، پدا فرسٹ ٹائم یک چینلے ءَ پیداک ئے۔ او، ہمشی ڈائریکٹ پاد آتے، ڈائریکٹ آتے ہمدا۔ چون لگے ترا؟ باز وش لگت۔ خیر، ٹک ٹاک، اگر میں بچاری یک چینل ہی تو بلائیں پلیٹ فارم ہی، اور ٹک ٹاک یک انچیں پلیٹ فارم ہی کہ تو ہر چی دل توکا دمانا سیکنڈ ہینڈ توکا پترت کنے۔ تو ابراہیم سجنا چی پیسہ تو من ہمیں بگو کہ ٹک ٹاک تو ایک فیشن ہی بنتا مرچا جوڑ بیتا۔ اور لپ سنک کنگ بھی آسان نہیں، خیر، پرفیکٹ لپ سنک کنگ باز مشکلی چیزے، خاص کر تو کدی اکاؤنٹ بنائیں تو چون کجام کانٹینٹ ترا زیادہ ویور دا، فالوورز دا، چہ پیم تو دیما درد کے؟ ما اسٹارٹ کتا تا 2020 ءَ۔ صحیح ہے، یہ بعد نارملی ما خالی ویڈیو بنینتا تا اسٹیٹس واسطہ۔ پدا یہ بعد رندا منا مزہ آیا تے ویڈیو بنینگے واسطہ، تانکہ دیما بڑینان کو۔ ما وائرل بلوچی ویڈیو چی بوتوں، وتی بلوچی گانا، بلوچی ڈائیلاگ، اشاں ما لگینتا، اشانی بعد نوں ما وائرل بوتوں۔ مطلب تو اسی شوقیہ اسٹارٹ کو پہلے؟ آؤ، پہلے انچو شوقیہ اسٹیٹس جا کے جنگے واسطہ۔ یک عادتی بھی استی نا ٹک ٹاک، یک شوقی بھی استی، پدا یک عادتی بھی استی منی خیالا۔ منا تو عادت ہی لگ گیا تھا۔ اچھا، ترا عادت لگتا۔ بالکل عادت۔ اچھا، اسی کو ٹرینڈ چی کارا کہتی؟ تو ٹک ٹاک ٹرینڈ، اور مطلب ٹرینڈ سرا چی یک ویڈیو بنانی یا چی؟ اگر ٹرینڈ سرا تو الے نہ تی ویڈیو زیادہ دیما رونتے، مزید تی فالوور لائک بڑھنتے۔ اچھا۔ ٹرینڈ ات کمی چیزے۔ ہمیں ہبرا میں حیرانی گولی چاروکا کہ میں ویڈیو چیا وائرل نہ بالا کہ من کسانی ویڈیو تو چکا کانٹینٹ جوڑ کتا بیتا۔ بلے اکثر من چارا کہ لاتے کسانی ویڈیو تو کوئی کانٹینٹ نیستی، کوئی ٹرینڈ نیستی۔ یکی جنکی پنجابی نہ کوئی ہبرے طریقہ سے واہ واہ انچو کا ہبر کا تو واہ واہ باقی تو میں نقلا گرگے۔ انچو کا ہبر کا، لیکن یہ ماشاءاللہ فالوورز ملین ہیں تو کیا بھائی؟ بس چپڑتی مردمانا دوست بھی لاتے نا نا، شنا دیما شنا تانکہ دگی حرکت انچے بکننتے۔ جب ایشان اگر لائک نہ ملی، شا دگہ شو ویڈیو نہ بننتے۔ اچھا۔ مردمانا فن بھی اودا لوٹی نا ٹک ٹاک کے توکا۔ اچھا، مطلب فن دوست بھی۔ پازیٹیو فالوور نہ ہمیں۔ ہاں، یہ بس فن ہے واسطہ مردمانا شنی ویڈیو ریگولر چارگی ہیں۔ تئی گورا کجام تو چی گوشے تو چونی ویڈیو جوڑ کنے، چون چی پیم لپ سنک کنے اور تو چی گوشے کہ میں چونی مزید دیما چی کار بکنوں؟ ما بلوچی ویڈیو آنی توکا پہ میں لین گونی منی درو ٹرینڈ بلوچی ویڈیو آنی توکے۔ اچھا۔ شرے نا۔ دیما تب جا کے منی فالوور ششی زیادہ مزید بڑھنتے، تب جا کے میں یوٹیوب چینل پچ کنا، وتی کانٹیکٹ اودا بنینا، کوئی بھی چیزیں ولاگ وغیرہ، کوئی بھی چیزیں سمجھا کہتے۔ تو انی چیئے نہ بنینا؟ تئی توکا ماشاءاللہ میں گندگا یاں تو اتکگے ٹی وی دیما تو انی کمو دیر سیکنڈ پیسر تو کمو کنفیوز ہے تو ماشاءاللہ انی روانی چکا ابر ہے، اکا کانفیڈنس تئی توکا استی، تو نی چیئے نہ بنینا؟ انی کمو وقت نے کم بزی ہوں۔ فی الحال ٹک ٹاک ہے تو کنی۔ فی الحال صرف ٹک ٹاک ہاں۔ یہ من تو گوشاں کہ بھائی اگر چوشی مردم بی بی ہاں، اگر چوشی ماشاءاللہ ٹیلنٹ مردم بی بی ہاں، بہتر کہ انی وتی ویڈیو جوڑ کنگ اسٹارٹ بکنا، ایشی تو خرابی چیئے۔ اچھا، تئی فالوور زیادہ بلوچ ہے ظاہر ہے بری؟ ہاں، بلوچ زیادہ۔ تو کدی نہ سوچے کہ میں اردو نیمگا بھی برواں چے کہ ظاہر بری یک انچیں زبانی جو سجی زان انتی آ تر زیادہ فالوورز انتی۔ مطلب، میں اردو بھی کانٹیکٹ بننا، بلے منی فوکس انی بلوچی سرا زیادہ بہ گئے۔ چہ میں شکنو بلوچی ویڈیو زیادہ لگیاں، اردو زیادہ نہیں لگے، جو ٹرینڈ وغیرہ ہیں شاں، یہ باز کم لگیاں۔ وتی بلوچی سوت اشاں باز شر۔ اچھا، کجام کئی سوت ترا زیادہ دوست بی اور چون تو سوت خوشی والا، غم والا، یا چی پیم تو یہ سرا ایکٹنگ کنے یا کانٹینٹ بنائینے؟ ہمن لپ سنک کنا۔ بس لپ سنک کنا۔ لپ سنک کنا، اگر زیادہ اگر نارملی سلو ساؤنڈ والے نا، گڑا یہ سرا ما سلو مو بنینا۔ اچھا۔ سلو مو ویڈیو پوسٹ کنا گڑا۔ اچھا، یہ ویڈیو ان تو ٹک ٹاک تو جو آپشنز ہیں، سلو مو بنائینگے، اور من دیتا کہ اگر، اچھا، لاتی کس جو دستاکاری، بس ژوم، یک دگہ چیزے نظر کئیت۔ اچھا، من سادگی چو تو گوش ژوم کنا بھائی، من میک اپ توکا یا من ماڈل آں۔ اے چیز ٹائپ، من انگت کہ، اچھا، من چیا کہ ایشانی آپشنز نزاناں، من زیادہ ایک ڈیپلی استعمال نہ کتا۔ من ترا شاں، جیسے انی نارمل انی من جیسے گدو کسے ورے نا، پاد تے کیمرہ آن کتے، اسٹینڈ سر لگتے کسے بداری۔ انچو ویڈیو بنگا بھی انچو دستا دیما کنے، ویڈیو دو اشتی۔ تو ذرا گد مدانا چینج کا، میک اپ بکا، پدا دے دستا اچھا، بدار۔ ترا پلیسنگ یاد کنگی؟ آؤ، ہما جاگہ کوئی چیز ما جب کنا نا، ما ہما جاگہ چمپلانا ایر کنا۔ پدا رو چینج کنا، کایا کو چمپلانا دا ایر کنا۔ آ کیمرہ مین ہما جاگہ اشتاتا، یہ بھی چمپلانا ہمودا ایر کنا۔ پدا ما چو دستا چو شٹی نا ڈائریکٹ چینج بے۔ اچھا، یک دگہ چیزے من چیز کتا کہ بھائی مردم وتی خاص کر جنک جو استی، جیسے صوفہ ہی، وتی پچن چو صوفہ چکا دور داں، ٹھیک ہے؟ پدا وت نندی ڈڑم ہمے پچن تو کئی۔ اے بھی ہمے پیم سیم ٹو سیم اے بھی سیم ہے، ہاں؟ آ جب پچ چیر ویا، آ جب نندی تب بھی پچ چیر آ ویڈیو سٹاپ بیتے۔ پدا شی ہمے پچانا ورا کھاں، پدا انچو نندی۔ پدا ویڈیو بچا چے نا کلپ آن اٹی نیتے، ایشانا جوڑی نی ایڈٹ کنتے۔ اے کجا، اے کیپ کٹ ایڈیٹر ہے۔ اے کریئیٹر کئی، مطلب ایشی فرسٹ ٹائم کیا چے کو تو اور من دیتا۔ اچھا، میں پاکستان تو ٹرینڈ بالکل چینج ہے۔ اگر میں در ملک کے ٹک ٹاک کا بچاری آئی ٹرینڈ بالکل چینج ہے۔ آؤ دا بھی ٹرینڈ چلا۔ کچھ الگ آؤ۔ تو ترا کجام زیادہ تر، ترا کجام ٹرینڈنگ دوست با، پاکستان یا در ملک؟ من پاکستانی دوست با۔ پاکستان ٹرینڈ دوست با۔ یک بیچ ٹرینڈی اتکگا کہ سردی برف وتی سر ریچ یا آپ وتی سر ریچ، یک انچی ٹرینڈی بھی اتکگا ٹک ٹاک کی توکا۔ چیلنج۔ آ چیلنج والا بنتے، وہ آئی فون استا کننتے۔ اچھا۔ الحمدللہ منی کرا ہستے۔ بلے پروا نہیں، دگہ آئی فون آوا مفتی ہے، بلے خبر نہ پڑی، بملی صد کس بنینی آپ ریچی۔ نو صدا چی نو مانا چیے خبر منی لک اچھا، پات اے انچے مزہ والا چیلنج ہے، چیلنج خاص کر میں گوشاں نا۔ تو یکی ہستی کہ مدرس ٹائم چیک، ما زیادہ تر چی ٹک ٹاک انچی چیزاں جو در ملک کا ظاہر بھی اچھی تو ٹرینڈ، اچھی تو چارے ہما کایاں، سکرولنگ کریں ہوتی سوشل میڈیا یا۔ تو من چارا کہ اودا ہستے مدر ٹرینڈ، مدر چی لکھتا؟ مدر ڈے وغیرہ؟ مدر، نا، مدر چیک، پتہ نہیں، فادر چیک، بزاں تی پت اور تی مات پت کجام کجام کاسٹ گا پتہ تو چونے نا۔ انچی مزہ والا ٹرینڈ آئے نہیں کائنتی۔ جو کہ اکثریت انجوشاں، جو کہ منارا باز دوست بنتے، فنی۔ لیکن اگر ما پاکستان ءِ توکا ٹک ٹاک ءَ بچارے، زیادہ تر مذاق ہی یا مستی۔ مذاق چبرتی، او زیادہ ہچ بھی نیستی۔ ہما مطلب یک کوئی مرچے گونے مرچا ورگیا۔ کانٹینٹ نیستی۔ اچھا، اشی علاوہ تو کجام اگر ٹک ٹاک رانی لپ سنک بکنے، اگر ٹک ٹاک رانی توکا ٹک ٹاک رانی لپ سنک بکنے اور ترا گوشے تو فالوورز گین بکنے، کجام ٹک ٹاک ترا زیادہ دوست بھی یا زیادہ ترا فنی لگی؟ منا کجام ٹک ٹاکر؟ فی الحال تو اناں، منا وتارا وت دوست۔ آہا، منی برازر ٹک ٹاک یوز نہ کنا، انگا بھی زانا کہ بھائی منا کجام فیورٹ لگی۔ منا چو شر لگا، درو ٹک ٹاکر شر۔ بلے سمجھو ما انگا کسے فین نہ بنے تگو۔ اچھا، کجام انچی ٹک ٹاکر ایسے تر سک زار کہتے کہ اے دا چی کن گئی؟ اے بھی تر معلوم نہیں۔ آہا، ہا۔ زار نے۔ اے وتارا ہی چاری زیادہ تر، ایشی غور ہی نہ کا دگرانا بھائی۔ منا کسے سرا زار بھی نہیں تے۔ ہاں۔ ما کوشش بھی کسے ویڈیو بنی دیما روتے۔ منا خوشی بیتے۔ اچھا، منا پدا اے چیز زار کہتے کہ یکی فضول دیما روتی، یکی کانٹینٹ جوڑ کا دیما روتی، یکی صحیح سرا جوڑ دیما روتی، یکی فضول گپیں جہالت طریقے چہ گپیں اور دیما روتی۔ منی گوشگ ہمشی جیسے ٹیلنٹ قدر نہیں۔ ٹیلنٹ قدر نہیں استی۔ اچھا، ٹک ٹاک کا گنتر ٹیلنٹ قدر خراب کتا؟ آئیت کا بالکل بھی نہیں، یعنی ما ٹیلنٹ کنے محنت کنے، صوبے سر شوٹ کنے، ادا اودا مارا موبائل وغیرہ چارجنگ مارجنگ، اچھا، چشمہ وشمہ کلیو چیز گون مارا وے۔ اچھا، پلیسنگ کنے۔ پلیسنگ، پلیس پٹے، اودا ما ویڈیو شوٹ کنے، سوب شپ میں ٹیم روتے، ادا کائیں آج ہم مرچ ورگے، آیا 1 ملین فالوور ملتا، 1 ملین لائک۔ اچھا، گورے۔ ما محنت کنے، ہچ نہ بیگے۔ ہچ نہ بیگے۔ لیکن 15 سیکنڈ واسطہ شما 15 گھنٹہ، مطلب 5-6 گھنٹہ محنت کنے، اور آئی تو ظاہر ہے ٹک ٹاک کے کیپیبلٹی، کیپیسٹی چی ہے ویڈیو ہے، زیادہ سے زیادہ من کے نا 1 منٹ۔ 1 منٹ زیادہ۔ 50 سیکنڈ یا 59 سیکنڈ۔ آؤ، 1 منٹ بیتے۔ تقریباً۔ تو یک، چلو 1 منٹ واسطہ شما ایک سکا محنت کنے ڈنا روے بائیک ءِ گوما۔ ما جو کسے نا، ما ریٹیک باز کنا وتی۔ اچھا۔ منی جیسے ویڈیو اگر وش بنتا بھی نا، منی اگر نظر یک مسٹیکے مانے، میں ایسے چینج کو اپا بنینی۔ ما پنچ شش ویڈیو ایک ہی جاگہ کا بنینا۔ مطلب تو یک جگہ مطمئن نہ بے۔ ما کنفیوز بے۔ کنفیوز بے۔ ما لوٹا ما زیادہ بیسٹ بے لگ، پرفیکٹ بے لگا ہو۔ ویڈیو وش بے بنی۔ اچھا، یہ کنفیوژن ہی نہیں، شری ابری کہ تو استی وتر وت مطمئن جب تک نہ بے، آ چیز بیدی کہ تو شنگ۔ کیمرہ مین وشی اوکے، بلے من جب وتی دل مطمئن تب تک میں یشا بنینان کا۔ ارے، اچھا، یہ ابراہیم ءِ دگہ بھی ایک مسئلہ بیتا کہ ابراہیم فضول ءَ کوئی وجہ نیستی، ٹک ٹاک بار بار رپورٹ کنگ بی اور ابراہیم گوشی کہ منا باقاعدہ بین بیگ ءِ میسج اتکا۔ تو ابراہیم، اے بگو کہ آخرکار چے بیتا، چون بیتا، چے پیم شی سٹارٹنگ بیتا؟ شی سٹارٹنگ جب منی ویڈیو فور you الگا لگتا نا، تب منی فالوور بڑھگا لگتا، لائکس بڑھگا لگتا، تب جا کے مردمانا منی ویڈیو سر رپورٹ کنگ سٹارٹ کو۔ رپورٹ کنگ سٹارٹ ءِ بعد رمضان چہ ساری ءَ 2 ماہ منی ٹک ٹاک بینڈ بوتا۔ انی؟ او رمضان چہ ساری ءَ 2 ماہ منی ٹک ٹاک بینڈ بوتا۔ آئی ءِ بعد جیسا تیسا ما کو پچ کتوں۔ پدا ما ہفتگی ویڈیو پوسٹ کو عید ءِ بعد، عید ءِ بعد اپا منی بند کو اکاؤنٹ۔ پدا انی منی فل وارننگ اتکے لاسٹ، یعنی اپا منی اتکے کسے ءَ بھی جا پورا محنت منی کریئر تباہ۔ گڑا اے کئے مردماں جو تئی زندگی یل داتگے صرف تئی ٹک ٹاک ءَ فوکس کنگا؟ اے ہما مردماں نا جو برابری کت نہ کنا، بس برائی کننتے۔ اچھا، تو برابری مثلاً ٹیم اور بے با؟ بے بے ہاں۔ ویڈیو جو منا کوئی بھی مردم میسج کم یا ریپلے دیاں۔ مردم لاتے ایشاں ایٹیٹیوڈ، ریپلے نہ دا، کمنٹ کنا ما نہ دیاں۔ کسے پرسنلی میسج کنتے انسٹاگرام، اودا منی داتا نا لنک ما داتا انسٹاگرام ءِ۔ کسے منا اودا میسج کم ہر کسا جواب داتا۔ اچھا ابراہیم، چو ایزی گڑا تئی ٹک ٹاک چیا بلاک بیگی؟ مطلب ٹک ٹاک کے کوئی سیکیورٹی سسٹم نیستی کہ آیانی توکا کوئی انچین انسپیکشن نیستی، انچ کوئی مردمی غور، مطلب ٹک ٹاک کے جو پورے ٹیم ہے، آ زانا نچاراں کہ بچک انچی ویڈیو پوسٹ کنگی یا نہ کنگی، سینسیبل، مطلب سینسیٹیو ویڈیو ہیں نا، تو انچو ہی مطلب آ گندا کہ تئی نارمل ویڈیو انگا بھی ترا بینڈ کنا؟ ما جب ٹک ٹاک ءَ میسج کو نا، آئی ءَ منی سرا ریپلے را 2 روچے بعد۔ شی تئی ٹک ٹاک اکاؤنٹ ءَ کوئی بھی مسئلہ مان نے، تو ویڈیو پوسٹ کت کنے۔ بلے منی اکاؤنٹ انی بھی چیک اکاؤنٹ وارننگ آتا۔ اگر یوٹیوب میں یہ بارے کا سرچ کنا، آ گوشی اگر تو ویڈیو پوسٹ کنے تو اکاؤنٹ بین۔ کاپی رائٹ کانٹینٹ تو نہ کتا؟ اے نا، کاپی رائٹ نہ کتا۔ کاپی رائٹ ما نہ کنا بھی۔ ہاں۔ چہ کہ انی من یک رندے دیت کہ ٹک ٹاک ءِ توکا کاپی رائٹ جو استی، کلیم استی۔ من انی یک ویڈیو بنائیں تو آئی من ٹک ٹاک ءَ پوسٹ کو۔ تو باقاعدہ سانگ میوٹ بیت۔ سانگ او لاتے منی بھی میوٹ بیتگا۔ میوٹ بیتگا، تو منا لگے کہ ہما چیز جو ٹک ٹاک ءِ وتی توکا موجود ہے، ہما چیزاں چی تو ویڈیو بنائیں۔ آ ٹک ٹاک جو وتی اپیمنٹ کا لکھتا، جیسے ایت کا پسٹل ظاہر کنگی نے، چانکو ظاہر کنگی نے، برم باز سر ہبر کنگی نے، انچے وغیرہ کوئی کارچ مارچ وغیرہ شا ظاہر کنگی نے، اشانی وجہ سے بینڈ بھی منی دستا اے چیز نہ بوتا۔ اے وہ پالیسی ہے نا کہ اے چیز ظاہر کنگی نہیں۔ صحیح بھی نہیں، آ چیز ظاہر بھی بیتے مردم وائلنس سے تو کا کہتی۔ او ما دیت بھی یک جگہ میرے کے لیے یک ٹک ٹاک مدے شیشہ کش گئے تا۔ جنک بچک جو اب تو آئینی ویڈیو نہ بین لگے، ای بعد باقاعدہ ٹک ٹاکر بین لگے، منا باز دوست بیت کہ جستی یوتھ را صحیح یک دشائی پیش دار گئے۔ لیکن ایشی علاوہ نی گڑا تئی کرا سیف سائیڈ چی، اکا فالوورز تو جمع کو تو اکا محنت کو تو اور محنت چور آئے گا روگی فضول آ، تو سیف سائیڈ تو کچھ چیزیں سوچتا؟ انی ما فل سیکیور کو تو وتی اکاؤنٹ ورنگا مزید شے کنگ لوٹگوں ما۔ شے فل سیکیور کنا تانکہ ایشی بند مہ بیتے۔ اے بند بو منی 2 سال محنت برباد۔ 2 سال محنت، یعنی کہ گلی چاروکاں یک خبری نہ کہ انسان اکا سالانی رند کامیاب بی، فالوورز جوڑ کن، چیز جوڑ کن، اور آئی رند جو استی یک، مطلب من 100 مردم جمع بکنا اور 100 مردم آنا وتی ٹیم are بکشا کہ بھائی رپورٹ بکا ایشی را، تو من یک سیکنڈ توکا، یک منٹ توکا ایشی پورے محنتا خراب کنا۔ ایشی توکا جیلسی گپ نہیں، یک کانٹینٹ تو بھی جوڑ کن، من بھی جوڑ کنا۔ بنین۔ گڑا ہمے ہبرا گوشگ ءَ تو وتی سیکیورڈ سسٹم ءِ واسطہ یوٹیوب بھی بچلائیں۔ چہ کہ اگر تئی اودا فالوورز آں، تئی الما ادا بھی بے آں، اور شو تو ماشاءاللہ ٹریولنگ چیز کنے تو منی خیال تئی واسطہ بیسٹ اے چیز۔ انی من یوٹیوب چینل سوچتا کنا یا ولاگ بنینا، پرینک تو بالکل بننا بننا، ولاگ بنینا۔ ولاگ اس کا زیادہ مزہ کہتے ہیں، تاکہ فن بھی، میں ویسے بھی ڈیلی تر روکاں۔ صبح شپ تک تر رہا۔ ہچ بھی نہ کنا۔ اے دگہ ہچ نہ کنے؟ ہچ۔ لوگ کاروبار سنبھالگ سے۔ کار کنا، کار گورنمنٹ کار ہے۔ اچھا بھائی، بچک کے گورنمنٹ کار ہے، ہمیں بڑا ایزی ہے۔ میں پیسہ شما ورتا ہاں، آرام سے لوگا نشتگے۔ چلو مسئلہ ہی نہیں۔ ایکا کسا نہ وارے نہیں، ما باز وشی نیکی عوامی۔ تو بھی ور۔ انہیں تو نہیں من بگو دیم ترا تی چے لائف چے چیئے کہ ٹک ٹاک جوڑ کنے، انسٹاگرام تو منا بگو کہ انسٹاگرام تو تی چون چلائیں گے، ٹک ٹاک انگو چلائیں گے۔ انسٹاگرام ءَ اودا ما کلی پک پوسٹ کناں اور جو ٹک ٹاک ءِ ویڈیو آنی ما ریل بنینا پوسٹ کناں۔ اور اسٹوری تو ڈیلی لگنتے۔ اسٹوری انسٹاگرام ءَ ڈیلی اور لگنتے۔ ڈیلی لگنتے۔ تو انسٹاگرام ءَ بھی تو ہمکا فالوورز ہاں؟ انسٹاگرام ءَ کم ہاں۔ انسٹاگرام ءَ تقریباً 2000 چہ برزاں، یعنی 2800 ہاں، یعنی 3000 چہ کم کم۔ یہ بھی کافی باز ہیں۔ باز کسان دیتا انسٹاگرام ءَ کا محنت کنا، مشکلاً چہ 1000 تک پجاں۔ اچھا، انسٹاگرام ءَ ترا غور نہ کنے کدی کہ صرف جنکانی زیادہ فالوورز ماں؟ جنکانی باز فالوور، جنک دستا دیما کنتے 1000 لائک، 10 فالوور شے ملی، 100 فالوور من ملی۔ یقین کنے حیران با مردمانی سرا۔ اچھا، دومی ہبر، مئے نام ءِ سرا بھی مردم فیک I D بنائے نا، پدا فیک I D آنی فالوورز مئے آئی ڈی آں چہ زیادہ ہیں۔ مئی فیک I D بنتا۔ من جندے فیک I D بنتا، بلے انگت ءَ تقریباً 5-6 ہزار فالوور ہیں۔ تو مطلب ترا چہ تو زیادہ بیتا نا، ہاں۔ اوتی اوریجنل۔ منی اوریجنل زیادہ ہیں، اودا ٹک ٹاک ءِ توکا بروں۔ اچھا، ٹک ٹاک ءِ ٹک ٹاک ءِ توکا بنینتی۔ من حیران ہاں، انی من زی پتہ چلت یکیاں یک I D من دا اور من گوشی تی فیک I D ہے۔ تو جب ما I D دیتا، اتکو صرف منی پکچرز و منی ویڈیوز ہاں، لیکن نام منی نہیں، خیر، صرف پکچرز ویڈیوز منی گا اور آئی فالوورز منن چہ گیش ہاں۔ مطلب میں حیران بیتا کہ یکی انویسٹیگیٹ بھی نہ کا کہ بھائی حقیقی جنین ہے یا ان نہ مردین ہے، ابھی تو کا ظاہر ہے مردین ہے جو فیک I D بنا، جنین تو نہیں۔ ہاں، جنین چیا، جنین وتی دستے کا بنینی، لائک کمائنی۔ وتی دستے کا بھی بنینی، ایرا لائک ملے، ایرا آئی کانفیڈنس آئی نیا پیش دار نہیں یا لائک ہمچو ملی۔ اچھا، یہ چیز کدی برا نہ لگی کہ ما ایک کم محنت کنی اور منا یہ چیزیں کمو دکھ بھی دا۔ ہاں نا۔ تو یہ بچا چیئے جنکے بچکی بلکہ بچکی نہیں پتہ کنگے۔ اچھا، مرچی باندا ما چارا، خاص کر میں بلوچی میں ٹک ٹاک شکیا میں چیز ویڈیو چارا، جنک صرف وتی نیم فیس ایک ما ابرایاں یا سانگ ماسک وغیرہ لگے تگا۔ ماسک وغیرہ لگے تگا، سانگ جوڑ کن گیا یا چش کن گیا، سانگ جوڑ کن گیا اور آئینی ای ویڈیوز آنی سرا تقریباً 30,000، 40,000 آنی ویوز پیدا کئی۔ بالکل، بالکل۔ تو حیرت بھی منا رہا۔ حیرت ہمیں بھی کہ میں ویڈیوز اور پوسٹانی سے ایک ویوز نہیں تھے، جب میں بالکل ایک آفیشلی پروفیشنلی دیما رہو گئی تو یہ چیز باز خراب لگی نا۔ منا لگی۔ ترا لگی، ترا وہ بالکل لگگ لوٹی تھی، چہ کہ ظاہری بری ما باز محنت کنا، ما خرچہ باز کنا، اچو لوگاں نے اچو ٹک ٹاک کے سرا ما خرچ کنا۔ اچھا، تو باز خرچہ بھی کنے؟ خرچ ما باز کنا، ملی اچ نہ خرچ باز کنا ٹک ٹاک۔ اچھا، تو کدی سوچتا کہ تی پورے ٹیم بھی پورے، شمے یک بھی نا، اگر تو گوشے بلوچی، بلوچی تو اچھا ڈرامہ نام گے کہ ما وقار ڈرامہ تو کبھی کار، اچھا، ایشا وقار ایک فلم تو کبھی کار کتا؟ ڈرامہ بوتا، یہ مطلب 30 منٹ ڈرامہ بوتا۔ ہمودا یک پارٹی ما کار کتگے جو کلچر ڈے حوالے چہ بوتا۔ اے کدی بیتا؟ 2016؟ 16 تقریباً بوتا ہو۔ منی اندازہ تقریباً 16 بوتا۔ چون تا لگے ایکٹنگ کنگ؟ وقار من ہمودا ملتا بوتا، ما ہاسپٹل وقار یکے جاگہ۔ ہمودا ملتا بوتا، من اشتی کائے، ما گو بالکل ریڈی، ما منتظر، ما گو ترا بگوشاں۔ تو منا گوشتے، ما گو صحیح گڑا ہمیشہ منا اشی گڑا تو تینا سنگت بزی، وتی براز و وتی یک بیسٹ فرینڈ زرتوں۔ دگہ بس دو، یکے وقار چک بوتا کہ آغا قادر ہے۔ ما پنچے درتے چک گڑا ویڈیو بنینتے۔ اچھا، وقار من ظاہر ہے یک باز بڑے مزنیں نام بلوچی انڈسٹری تو کہ اے جو ہمکر بچکا مرچی ایرا من حیران کہ لیاری تو کا ایشان ایک سرپدی، مطلب ایشان مردم اچ نہ سمجھا، جبکہ لیاری تو کا مرچی ہمکر یوتھ جو ویڈیو جوڑ کنگے، جو فلم جوڑ کنگے، ایشانی بندات وقار زیاں کتا۔ بالکل۔ دبئی کسی نبی، باز بلے نام من یاد ہی ما کسان وائرل، وائرل ویڈیو ہے۔ وائرل ما فلم ہے۔ ہستی وی دبئیا باقاعدہ شو اور بحرینا میں سیادہ لوٹتا، یہ فلم شارٹ بیت کہ ایک کسن گے اور ایشانی ہستی ہمت وقار زیاں کتا، ہمیں امرا دومی مردم گوشی یکی رایا روتی، چاہے مسٹیک بھی بکلے کہ دومی مردم را آئیڈیا ملی۔ پتہ ٹیکنیکلی آ ٹائم کیمرہ ہما بیتگا۔ ٹیکنیکلی نی، جو ایسے کیمرہ چیز تی زیادہ گیش ہیں تو بیدے کہ ما وتی چوشیں مردمان زیادہ ویلیو بدے جو مارا ایک رائے پیش دارا۔ من تو انگت تک آئینی فین ہاں، وقار جو ایکٹنگ کی آج تک ما کوئی بلوچی ایکٹنگ، چوش ایکٹنگ کرنا ڈیلی منی یک سلام ہے یا ملت تے صوبے سرا۔ ہاں نا۔ ہمودا حاضری جنگے اور السلام علیکم۔ ہاں، ہاں۔ یک پدے یک ڈائیلاگ وتی جنتے کوئی بھی۔ کدی منتوارا ما وقارا ما خوش بے بس ہم مگو۔ کامیڈی فیلڈ توکا یکی وقار بی بی، در محمد صاحب بی بی، ہاں۔ افریقی، در محمد افریقی اور یکی دگری، آغا قادر ہے کہ آئیے کئی نام ہے، لیاقت بھٹو ہے، غفار ہے۔ نا، نا، دگہ یکی ہستی۔ من ای باز مزنی فین ہاں، میں وشا بھی بیتگاں، میں وشے بہار بھی بیتگاں۔ تو من ای باز مزنی فین ہاں اور انگت تک یقین بکن، من انگت تک اشانی فین ہاں، انگت تک ای کایاں من باز وش بھی، انگت تک اشانی ما ابر کنگ من باز وش بھی۔ خیر، تو دیم ترا نہ سوچ گئے کہ بلوچ ایک بھائی بلوچ انڈسٹری تو کا ایک انڈسٹری تو نیست ہے بلوچانا۔ خیر، لیکن بلوچی فلم جوڑ بیگا یاں، شارٹس فلم جوڑ بیگا یاں، لیاری توکا باز بلے رجحانے فلمانی۔ اور اگاں بیچارہ ہرچ دومی مردمی مسکت و مان ادا بھی سٹارٹ، تو کدی نہ سوچتا کہ میں کپا برواں۔ منا انوائٹ کتگے فلمانی توکا۔ ہمیں وقت بلوچی آغا قادر جو من تو ابر کنگو، جو وقار نہ اورے، ایشا منا انوائٹ کتا، بلے من کیا ٹائم نہیں۔ آیا ایر کتا اتوار روچ۔ اتوار جو کسے ما وتی ٹیم نہ روا ٹک ٹاک بنینگا۔ آیا صوبے ہفتہ سے لے کر تانکہ مغرب تک ہے۔ گڑا منی ٹک ٹاک نہ بننتے ہمیں وجہ۔ تو فلمیں جو، اچھا، ایشی چہ مستریں اپورچونیٹی چی ہے کہ تو شوٹے تو دوران ٹک ٹاک جوڑ بکاں؟ منا ٹک ٹاک تپ چڑھتا بخار۔ نہ، یک ابری، یک پروفیشنل چی بھی نا، تی ویڈیو جوڑ بھی بھائی، ادا کیمرہ، ادا چی تو نشتگے اور شوٹ بیگی اور تی پروگرام جو استی آ چی بیگی اور تو ٹک ٹاک جوڑ کا ہمشی توکا۔ جیسے کہ یک مثال ہے ابری۔ ہاں۔ تو نی نشتگے منی پروگرام آ۔ صحیح۔ کیمرہ یا چیزاں تو منی گیسٹ ہے اور ادا یک ٹک ٹاکی جوڑ بھی، ایشی را آفیشلی بھائی ایک باز باری ٹک ٹاکی بھی۔ کیمرہ کسانی چیزیں، مردم ترساں کیمرہ کرا۔ بالکل۔ تو چیا کدی ادا سوچتا کہ من انچو شوٹا برواں، مطلب چانس ہی تو بدے اگر تو شر ایکٹر ہے تو۔ ما رواں انشاءاللہ نی سوچتا عید بعد ما رواں شنا ویڈیو شوٹ کنا۔ وتی وہ ٹک ٹاک نام مرچنا شوٹ کنا۔ شانی واسطہ عیدا رواں ما فلم، ہر اتوار رواں شنا فلم بنینا ما۔ اچھا، لیاری والا باز تو، مطلب، لیاری والا میکا کار کنگے کہ ویڈیو سانگ بھی جوڑ کنا۔ تو ہمدا بھی شت کنے، ویڈیو سانگ شت کنے، تو وشی وشی ویڈیو سانگ جوڑ کن، ماشاءاللہ، وش پکچرائز کن۔ منا ایکٹنگ باز دوست بھی۔ ایکٹنگ نا؟ منا ایکٹنگ باز دوست بھی۔ گڑا ہمیں تو ابرے گوشاں کہ بھائی، تیرا پورے فیلڈ ہستے۔ فیلڈ یا منا انوائٹ بھی کننتے۔ ہاں، ہاں۔ انی بس ما سوچتا ہمیں نو ٹیم ما رواں آغا قادر والا۔ ہمدا فلم ملم بنینا تاکہ شے فلم کا اور بھی ہاں، پدا یہ بعد وتی چینل بنینا ولاگ واسطہ۔ او، تو یہ بھی باز شری ابرے کو کہ بھائی تو شوٹنگ کے دوران بھی ویلاگ بنائیں کریں۔ ولاگ بنینا کہ شوٹ بیگے یہ درو منی ولاگ بننتے دا۔ ایشا چی منی وتی یوٹیوب چینل بیتے۔ بہترین۔ اچھا، یوٹیوب چینل ایزی ہے، ٹک ٹاک ایزی ہے؟ ترا چی لگی؟ من ذرا ٹک ٹاک ایزی ہے۔ اچھا، منا لگی ٹک ٹاک کم مشکل ہے۔ منا چی اصلا من ٹک ٹاک جو ایڈیٹنگ وغیرہ درو منی استانی آسان ہے، یک سیکنڈ اتکا ما کنانے درو چیزاں۔ ٹک ٹاک کے بھی ایڈیٹنگ یوٹیوب واسطہ درو چیزاں ترا جال لکھگ بھی پڑنتے انگلش توکا۔ ہمیں جو ابران تو اردو اتکا کنے، بلوچی اتکا، اردو بو یا بلوچی بو تو جالا انگلش اتکا لازم کنگی ہے۔ تاکہ تے ویڈیو دیم تک بھی برو تے انچے نے بلوچی اردو نہ سمجھی، انگلش وانتی۔ اچھا، من گوشا کہ اگر شما مارکیٹ اردو زبان ہے، گوش اکا بلوچی بالکل من یک کسانی صلاح دیاں ہمیشہ وتی یوتھ را، پچ پوشاک شما بلوچی بی، کلچر شما بلوچی بی، شما اسٹائل بلوچی بی، بلے اگر شما اردو ءَ آ چیز ءَ ڈسکرائب کنے مردمانی دیما، تو مردم تو سمجھا نا کہ شما بلوچ چے سوچاں، بلوچانی ٹیلنٹ کجا ای، بلوچ استی کجا، آیانی تربیت چون بیگی، آیانی زبان چونی، آ چی پیم وتی چیزانا پیش کنا۔ آ جو ماشا جو بلوچی ہے، اگر بلوچی کا میں ویڈیو بنا نا، اتکا کم فن بھی مان بیتے، وتی بلوچی مستی، مطلب تو مذاق، ایزی ہے نا، کمفرٹیبل ایزی، نارمل، زبان ہے، ڈائریکٹ۔ ہاں۔ نو اردو ہے تو کم مسئلہ بھی مسٹیک بھی بچا۔ دب دمبری۔ آؤ۔ منی دب دمبری خاص کر۔ من خاص کر ایک جگہ ہی برواں اور اردو ظاہر بری منی فیلڈ ہے۔ تو بس وشا کایاں ما ادا بلوچی ابر کنا، باقی دیگہ جگہ ظاہر ہے اردو ہاں۔ اردو بالکل، ہاں۔ تو منی دب دمبری اردو ابر چی کہ ظاہر ہے۔ نارملی جیسے کسے چاہے 10 گھنٹہ بنندے ابری نو ویڈیو ہے ٹائم ترا ایک ایک چیزیں خیال کنک پڑتے۔ خیال کنک اور ویڈیو پڑتے۔ اگر مسٹیک بوتی پورا روچ ضائع بیتے، اور مسٹیک بھی، اور مسٹیک بھی۔ بالکل۔ ہمیشہ تو میں ریٹیک کنو تھی ویڈیو آنا ٹک ٹاک ہے۔ اچھا، ٹک ٹاک کی ویڈیو تو لپ سنک کن گئے نا؟ صحیح۔ تو ریٹیک چیا کنے گو لپ سنک؟ بیک گراؤنڈ، دیمے فوکس، دیم وش ظاہر ہے، گد کوئی شٹ دا چے برزنے، کوئی چیزے کیپ، چشمہ، دور چیزاں نہ ما غور کنا۔ کدی لوگ وار نوشے، یہ تو چے کن گئے بچے، یہ تو کجا رو گئے بچے؟ شروعات منا گوشتے، ہاں۔ سمجھینتے۔ ابا میں نارمل ویڈیو پہلے ما لوگا بنینتا ہوتا۔ اچھا۔ لوگا بنینتا، ڈنا منی سنگت منگت چنو ہوتا ٹک ٹاکر، جب منی کمو دیما روانی تو منا بچکانا انوائٹ کنن کو۔ تب جا کے ما وتی الگ علاقہ انو ما شتگو بھی وتی سنگل ویڈیو بنینتا۔ وتی بنینن بنینن تانکہ تانکا، تانکا، تانکا دیما برزا شتو۔ اچھا، من اسی انڈین ٹک ٹاک، ٹک ٹاکس کائن تھی فیس بک کی توکا، انڈین ببا، پاکستانی ببا۔ اچھا، پاکستانی من ہمیں برا دوست ہمیں شانی کرا ہچ بھی کانٹینٹ نیستی۔ خاص کر جو میں مشہور ٹک ٹاکرز پاکستانی، بچک کی اوشتاتا، یک جنک کی چوش کہتی، دومی جنک چوش روتی، بچک کئی دستا گری، جنک چوش روتی، بس اے بچک جنک چل گئی ادا، ادا۔ پنجاب یونیورسٹی والے ہیں۔ تقریباً، ہاں۔ لڑکی لڑکا ادا چل گئی، ادا استی بچک نشتا پول دے گی، جنک گوشی ڈڑم۔ سلو موشن توکا کوئی کانٹینٹ نیستی، کوئی سٹوری لائن نیستی، کوئی چیز نیستی۔ ابید چہ ایشی ما انڈین ٹک ٹاکرز آنا بیچارہ آ بنائے نا کانٹینٹ۔ اچھا، آیانی لوگ کسانی کسانی لوگے، بچک جنکاں، یک برات گواری ما دیت ناچ کنا، ڈانسر واقعی آیانی لوگے توکا ہمے ولیج ہاں، ولیج گاؤں والا اسٹائل ہے۔ گاؤں میں لائف ہی۔ اچھا، پدا میں یکی دیت بچک اوشتاتا، دا مات پاؤڈر ریچگی، ٹک ٹاک انچ ڈنا نا، جو اصل ویڈیو ہے۔ مات پاؤڈر ریچگی، چوش ریچگی، بچک اوشتاتا ایکٹنگ کنگی۔ تپڑ آ جان، گد چینج۔ مطلب، چی مزیدار آئینی کانٹینٹ اور آئینی توکا بھی بازے سلے کانٹینٹ استی چونے کہ سچی مزیدار۔ لیکن جب ما یورپ سائیڈ رواں یا ما ہما سائیڈ رواں، اودا تو یکدم، اودا ٹیکنیکلی ٹرینڈ چینج بینت۔ اودا پدا قدر بھی ٹیلنٹ ہے۔ ادا پاکستانی یک دگرے وتی وت لائک نہ کنا۔ وتی لائک ہی مکا یلی دے۔ ادا وتی گنشے۔ اودا انا لائک کنا تاکہ میں مردم دیما برواں، میں ملک نام روشن بھی بھی۔ ادا پاکستان انچو ٹیلنٹ ہے، بلے کوئی قدر نہیں اس ٹیلنٹ ہے۔ پاکستان توکا ٹک ٹاک توکا تو ٹیلنٹ مونگشاں اگر استی کو کانٹینٹ توکا پیش بدار نا۔ یہ بننے کہ تی کانٹینٹ تھرو تی ٹیلنٹ نظر نہیں تی، بالکل کہتی۔ 15 سیکنڈ توکا بھی تو یک چیزی ڈسکرائب کت کرے بھائی۔ اگر وہ بیچارہ در ملکا گڑا انچو ہی تو بہ گئی۔ ہمیں ٹک ٹاک کے ٹائم ڈیوریشن تو ہمشی نا۔ لیکن ہمشی توکا بھی ٹیلنٹ پیش درا۔ خیر، یہ یک بلائی ابری ما بکنی، ما چیا بکنی۔ تو چے لوٹے کہ انی کہ تر چون سپورٹ بھی ملی میں پاکستانی جو خاص کر ٹیلنٹ ہاں۔ تو اینا چون سپورٹ بھی ملی، چی اینی وسائل چی بباں؟ ما بس یہ گوشگ لوٹے، جیسے کسے اگر ویڈیو بنگے ٹک ٹاک اگر دیما رگو شما یہ سپورٹ بکنے، یہ مقصد نہیں کہ یہ رپورٹ بجنے، یا برا، بعضی بیڈ کمنٹ بھی کہنتے، مردم بیڈ کمنٹ کہنتے، یہ تو سمجھو کنفرم ہے۔ یہ کنفرم ہے۔ ہمیں ملک حکمرانہ ملتے ما چیئے، بیڈ کمنٹ تو ہر کسا ملتے، مشا یہ چیزا چی اپن بکنے۔ اگر شمارا مردم دوست بھی ویڈیو بننے لوٹے نا، میسج بکنے، شمینا ویڈیو بننتے۔ اور اگر ناپسندی تنقید بکنے، شمارا تنقید کنگے کھلے عام یک حقی ہستی کہ تنقید بالکل، بکنے، ہاں۔ بلے رپورٹ تو مکنے نا۔ رپورٹ مجنے کسے آئیڈیا پہ مکنے، شما باید سپورٹ بکنے، وتی بلوچ، وتی قوم، وتی پاکستان۔ مردم سپورٹ بکنے تاکہ ما دیما بروے۔ بالکل۔ اور میں کوئٹہ میں ٹک ٹاک کی اگر گپا کن گئے تو، میں کوئٹہ تو مزنی آرٹسٹ ہاں۔ اور بس کامیڈی آرٹسٹ نا، منو یکی زندگی توکا نا صرف یکی پرابلم ہے، من نام شموشاں۔ تو ایشانی من ٹک ٹاک دیتا ہی باقاعدہ وتی اسٹوری بنائے نا اور بہترین، مطلب من ایشانی سرا کندگا لگتا، براوی یا بنائے، آج زیادہ تر براوی یا جوڑ کنا۔ تو آئے نے بچارا کہ ایشانی ٹک ٹاک توکا انچو یک بھاری کانٹینٹ مانی، بلے انگا بھی کا فالوورز نہیں ہم۔ جبکہ ایکٹر آں، بہترین ایکٹر آں، کوئٹہ نامی گرامی ایکٹر آں، بلے انگا بھی کا فالوورز نہیں آں۔ تو تئی ہبر صحیح ہے، کجا نہ کجا کہ ما وتی قوم آرا زیادہ کم ویلیو دیں۔ بالکل۔ مئے دیما دگہ یک شہری مردمی، دگہ یک قوم مردمی زیادہ مارا چی ویلیو با۔ ڈنے ملکا باز دیما رونتے۔ انڈیا کے تو بچک پکول دی ہمیں ولیج وغیرہ۔ ادا اگر بنینگے ویڈیو مال آکے وشی پلیس پٹے، وشی لوکیشن پٹے، وشی موبائل زوری، وشی کیمرہ کنے، پھر بھی اچو حساب نے آ کش گور والا سپورٹ ہی کرنتے دیما روتے۔ اچھا، پاکستان توکا بھی یک انچی من یک چیزے تو من اشاری یاد دلائیں، پاکستان توکا لاتین مرد جنینا جو ولیج لائف ہے توکا، خاص کر پنجاب سائیڈ آ، من کہ تو دیتگاں سنی کچھ انچو نام انتی کر کے۔ ہمیں جو گاؤں ہے تو ہمیں گوک موکی بھی گونا، جنینا سی بنینی، یکی ہمیں منا چکنا۔ سک دوست با۔ من استا صرف ہمشانی ٹک ٹاک باز شری چکا چارا، منی فیس بک بھی ہمشانی کاینتی۔ زیادہ پرانے ویڈیو انت کا بننتے، وش لگنتے۔ وش لگنتے۔ اچھا، ایشانی مرد جنین، حالانکہ دوئین جنین تو بالکل سادی ہے، سادہ بالکل، سمپل ہے، ساری لیکن مرد انچو سپورٹ کنگے بھائی، آئی کانٹینٹ جوڑ کریں، ڈانس کنگے، وشی وشی کنگے، یا پدے فیملی شن انوالو کتا تو اے منا باز دوست بھی۔ نہیں، اے بیسٹ ہے، منا بھی لگ گیا۔ یکے تو اے چیز کہ سمجھو سریگ مریگ اس طرح شویت کا اشتا نارمل سادگی ورنہ سادے جنک کیمرہ دیما فوٹو بھی نہ کشنتے۔ فوٹو بھی نہ، اچھا، سپورٹ کرنے کے مرد۔ نو میک اپ بھی۔ نارمل سادہ۔ اچھا، مرد بھی بالکل سادہ ہی۔ ہاں، آئی ابھی نارمل ہے، ہمیں وتی کارے کو دورے ہمیں۔ وہی کاشت کشاری کنگی، ہمیں گودانگو، بالکل ایدا پوری چل دیمے توکا ریکا، امی دیشی نارمل کوئی اسٹائل نیستی۔ بلے بچا شنی فالوورز چیک کرا۔ چیا کہ شنی ٹرینڈ الگ ہے کمو۔ ٹرینڈ الگ، وتی الگ کانٹیکٹ شن بننتا۔ ہاں۔ منا بھی دوست میں شا منی کوئی منی کنا پاکستان توکا بھی ولیج لائف ہے زیادہ دیما رو گئے ہیں جو۔ ولیج والے نے کمو بڑا گئے، یعنی کلا انڈیا نا، یعنی قصور نہیں۔ ہاں، نہ سمجھے گا، خبر نہیں، پاکستانی ہے، خبر پاکستانی انفالو کرنتے۔ اچھا، اچھا، یہ کچھ بھی غلطی چکا ہے نا فالو کر گیا بھائی۔ انہاں منی کلا شانی لائف، اچھا، شانی فین، اچھا، یک رندی میں شانی ویڈیو، شانی بھی ویڈیو دی کہ دلگران ہے تو دوی مر جنین کہ شما مارا زاو بد دے گئے، ما چوشی کار نہ کنی کہ شما زاو بد بدے، نی ما ٹک ٹاک جوڑ نہ کنی۔ تئی ہبر صحیح ہے کہ اچانک کسی اگر پتہ چلے پاکستانی ہے تو بھائی پہلا ایشی را رایاں چی کش، انچو کہ ترا رپورٹ کتگی۔ تو اے من ہمے گوشاں کہ تو جلدی از جلد جو استی دگہ پلیٹ فارم ءَ برو تاکہ تئی بلڈ اپ تو زیادہ بہ، چیزاں زیادہ نی ما ہمے چیز سوچتا، عید ءِ بعد جیسے مطلب پہلا بھی گو، عید ءِ بعد ما پہلا ہمے شان فلم شوٹ کنا، فلم شوٹ ءِ ساتھ ساتھ ہمے تئی والا آئیڈیا زیرا ہمدا ولاگ اسٹارٹ کنا وتی۔ پہلا ولاگ ہمدا چہ اسٹارٹ کنا، شوٹ موٹ میں بیگے، لوگا چہ درکا تاکہ شوٹ ختم بے لوگا پجے، منی سین الگ ہیں، شانی درستانی ویڈیو نا ما وت ریکارڈ کنا، ایڈٹ کنا پدا رائے دے۔ اور مرچا ایڈیٹنگ بھی موبائل تو باز ایزی ہے۔ باز ایزی ہے بھائی ایڈیٹنگ۔ جو ایپ ہے نا کیپ کٹ۔ منا بچار، من بہترین ایڈیٹر ہی بنتگا بھائی۔ من پہلا زندگی ءَ نہ زانتا کہ من چو ایڈیٹنگ کت کناں، من مکش مرچاں من چہ شتری ایڈیٹر نیست دنیا ءِ توکا۔ تو ایڈیٹنگ مرچاں منی بھی ویڈیو نا ایڈٹ بکن۔ ہاں، بس، ہاں، گڑا کوئی پیسہ لگی، مفت ہچ کار نہ بیتی۔ اچھا، گڑا تو چی گوشے کہ یوٹیوب ءِ ٹائمنگ چکا ڈیوریشن بہ بی؟ مطلب یوٹیوب ءِ تئی تقریباً ویڈیو تئی چی سوچ تا کہ چی ڈیوریشن بہ بی؟ منا بھی ذاتی آئیڈیا بھی دے، من بھی اسٹارٹ کنگی ہاں، لیکن منا آئیڈیا نہیں کہ من چون اسٹارٹ بکناں۔ آئیڈیا، ولاگ بیسڈ ہے منی انداز ءَ۔ ولاگ، ہاں۔ پرینک ءَ تو ترا باز محنت کنگ پڑی۔ پرینک تو پہلا بر ریئل نہ بنتے۔ آ پہلا مردم ءَ کنفرم کننتے کہ مطلب چوچش کہ ما چہ ریئل پرینک دیسگا پھر رولو ما شتے۔ مارا وت گتے تو چوچش ایکٹنگ بکا مگو ما شرا ریئل وقت تو وشاتے ما بے خیال آتوں۔ تو فیک کنگے مگو من نیا آیا۔ پرینک جو سے زیادہ فیک ہے۔ فیک بنتے۔ اے جو بلائے بلائے اشانا پاکستان فیک تو کا بنتے۔ اے چڑتگی عوام را کہ یک کنچکی بائیک ءِ ٹائر بہ لگی کایاں جنگا پاد کایاں۔ ایشانی ما تو پرینک بہ کنے تکرے ترا زندگی ہل دیاں۔ اے ویسے یک دومی جان دشمن۔ مامے تو یار نو کسے آپ تیلی جنگے اچھی نہ ہوشی۔ آپ پہلے تر کنفرم ہی بوتا نا۔ آپ پہلے تر بوتا اسکرپٹڈ والا ویڈیو لیکن اگر کنفرم ہی بھی تو بچار تو این ایکٹنگ چو زبردستی گڑا۔ آ پل ہوشیاری کننت نا، ایکٹرے زورنت نا، پل گرم بگر تو مئی سرا۔ یکے تو مارا کہ ادا پیپل اسکوائر ءَ۔ شنا گڑا ما بنے تو ایٹے ما بانگ بہ گیا تھا۔ اور نارمل ما اشتاتی ویڈیو بننے کے واسطہ بانگے بعد یکو میں ویڈیو شوٹ کا یا خالی کٹارے جو اپنے بوتا نا، پلاسٹک کے، آیا منی سرا دور دے گی بوتا۔ استغفر اللہ۔ پھر شے بعد بنا بگر بجا۔ ما بھی گئے صحیح جالا کو، بلے نہ تو یک کے مطلب ریئل لگ گئے یا باقی بچو دپا چہ ما وت پشم پشم ما وت کو ہے نا، پدا ما یوٹیوب جب چار تو سارا ساؤنڈ اصلی مانی تی سنی دیول والا۔ مطلب بھائی تو من رو گوشے کہ بجے من تو تیار ہوں۔ ما گوشے ما ہر دومی مردم جانے کے واسطے تیار ہیں۔ اچھا، ما اگر بگوشیں کہ پرینک ہے، پرینک تو منی خیال زیادہ مشکلی بہ نسبت یک نارمل ولاگ ہے۔ پرینک ءَ ترا ٹائم بھی لگی، وقت بھی ترا لوٹی، کیمرہ مین سیٹ کنگ لوٹی تے، اینا سمجھین کہ بھئی ترا اے کنگ پڑی، اگر آئی کمو بھی غلط کو تو یہ چینج کت کنے، دگرے پٹے، مردم پٹ، پلیس پٹ، اور آ جگہ ترا کالی لوٹی۔ مردم پر بھی ترا باقی مردم سمجھن تے، واپا اگر آئی پشتو والے نا پرینک کو، آ ویڈیو اتکا ظاہر کہتے۔ بالکل۔ اچھا، دیکھیے ایک چیزی، ایشی بارے ما بریک زیری گورا سوچی، روسٹر، روسٹر مرچا گوشنتی۔ ما روسٹ یا روسٹ وارتا، ادا یوٹیوب تو روسٹ کنا مردم آرا۔ روسٹ یعنی کہ تکا بوٹی کنا مردم آرا دیاں، یہ پورے کانٹینٹ ہیں، جو استی معیار، بالکل پوسٹ مارٹم کنا شمارا پیش دارا۔ ایشی بارے بھی گپ کنی کہ بھائی بچک بلکہ نا ہمیں بھی، ہمیں چیزیں بھی فاسٹ ہیں۔ گولی چاروکاں زیری کسانی بریک ءَ پدا ساڑی بتی دماغ نا پروگرام ءَ دیما بری میں گوں بیتاں۔ وش اتکے گلی چاروکاں بریک ءَ رند، بریکاں چہ ساری انچو کہ ما ابراہیم ءِ بارے ءَ گپ ءَ اتیں۔ ابراہیم جو استی گوشگ ءَ کہ مطلب یک بالکل صحیح ابری یک انسانے کا محنت کن کہ شما آئی محنت ءِ تک ءَ نہ پجے، پوزیشن ءِ تک ءَ نہ پجے، گڑا آئی ما ہور بہ بے آئی پوزیشن ءِ تک ءَ پجے، دومی طریقہ ہمشی۔ لیکن انگا بھی کوشش بکنے کہ آئی لیول ءَ بپجتا، نہ کہ آئی را دور بہ دیتا یا رپورٹ بکنیتا ویڈیوزاں یا تنقید، چلو تنقید شمے حق کی، لیکن نہ کہ رپورٹ۔ اچھا، روسٹ، روسٹ گوشنتی نا؟ ہاں۔ تو من گوشگا اتاں کہ روسٹ اور روسٹ، بروسٹ، بروسٹ۔ یعنی چی نام آ جو من وارتگا کدی زندگی آ۔ لیکن انی من معلوم بے کہ بھئی یوٹیوب تو کسے روسٹ کنگئی، کسے ترا ٹک ٹاک تو روسٹ کنگئی، کسے تی ترا تنقید کنگئی۔ اے چی چیزے ٹرینڈ چل گئی بھائی؟ دومی مردم محنت آرا شما بالکل پوسٹ مارٹم کنگے، آپ کنگے۔ اے جو کہ استے بنتے فارکے مردم جو لوگا نشتگا۔ وتی وہ کوئی فوٹو موٹو ایشاں نہ دیاں، وتی تو کوئی ٹیلنٹ نیستے جو شو بکننتے۔ صحیح نا؟ وتی کوئی پکچر بھی سینڈ نہ کنا تانکہ باندا اشانا مردم برا بلا مگوشی۔ Point to be noted, my lord. محنت کنا، یکے آپ میں کنا، بیڈ کمنٹ ہی کننتے، بیڈ ابر گوشاں، روسٹ ہی کننتے۔ جو روسٹ اور بروسٹ ہے تو آپ کو بروسٹ ہم اور روسٹ دلا لگیتے۔ جو شاید بیڈ کا آپ میں روسٹ مارا ہوا۔ اچھا، تئی سرا کدی روسٹ بیتا کسے؟ منی سرا دو تئی سرا کدی روسٹ بیتا کسے؟ روسٹ کتا۔ دو بار منا روسٹ کتا۔ جستے گوادر مردم بیتا، بلوچ بیتا وتی۔ اچھا۔ یک بار روسٹ کو، میں شنا برال کتے، میں ویڈیو ڈیلیٹ کو۔ پاپا یک ماہ بعد اگین مار روسٹ کو۔ دو بار یعنی یک زالبولی بیتا۔ ہاں۔ اچھا، روسٹ چی پیم کتی، چیا کتی؟ بس ہما جنک کہ منا گون آتا، ہمیں وجہ برداشت نہ بی نا انسان لاتے۔ ہاں، ہاں۔ کہ بھائی مئی کرا ہچ نے، ما سنگل ہے۔ ہاں، ما سنگل ہے۔ نو ہمیں وجہ نے جنک کے ویڈیو سرا شان روسٹ کو، منا وتی کوئی فکر نہیں، جنک کے عزت ہے۔ اچھا، ابر اشی کہ روسٹ بکنے تا، بالکل بکنے تا، ایک فنی چیزے اگر دیما رہو گی، منا بھی باز وش بی۔ ما اکثر وتی کیمرہ ذریعہ یا اور وتی مائک ذریعہ یا مردماں ہمیں پیش دارا گوشگ لوٹاں کہ جو مرچاں میمز بنائیں یا کسانی کسانی چنو منو کنو بچکاں، اور خاص کر ایشی انچوش کہ ایشی کو وتی توکا ٹیلنٹ نیستی، دیما آتک نہ کنا، شکل انچو باز خاصے نی نہیں۔ من کسی شکل بالکل بھی خراب نہ گوشاں، لیکن من جب ای میمز آنی توکا جب زا گنداں تو منی دماغ باز خراب بی، خاص کر ایک جنین آدمی سرا۔ اور منا حیرت آ مردمان چی بی کہ بھائی ایشانی فالوورز ہستاں، ایشانا فالو کنوک، ایشانا سپورٹ کنوک ہستاں۔ اور باقاعدہ من یک منی میمز، من یک کسانی واقعاتی گوشاں جو من اکثر گوشتا۔ کسی منی میمز بنائینت، پہلا ویڈیو منا باز دوست بیت، حقیقت منا باز دوست بیت۔ اچھا، دوست ہمیں ابرا بیت کہ یہ انچو ایڈیٹنگ کتگا نا کہ من جیسے دگہ ابری گوش کہ دیمے مردم منی کر تو بھی چارتے ویڈیو باز مشہور بھی بیت کہ ظاہر ہے میں نام ایک ما کمو پیسہ کمائے نا تو ما تو گوشی سلام شمارا کمائے نے بھائی، میں فوٹو آنی ما نام ایک ما پیسہ کمائے نے۔ ویڈیو النتے بازے جگہ۔ مارا نیکی ملی۔ تو منا دوست بیت۔ اچھا، پدا من چے کو ایشر من باقاعدہ ای آئیڈیا را فالو کو۔ چیا کہ منا لگے کہ باز سینسیبل مردم ہے، باز مزہ ہے چکا ایک ویڈیو جوڑ کا۔ دومی میمز ما وتی دیت، آئی توکا زائی، آئی توکا من ابرا بیچا یک مردینی کہتی، باری چے گوشی، مطلب یک اچھی سلے الفاظی کشی۔ منا باز دکھ بیت۔ اور ادا منی یک باز شری فرینڈ یا باز شری دوست یا اور باز شری منی سوشل میڈیا فالوورز یا چراغ بلوچ جو باز مشہور ہے۔ من چارا کہ آئی ءَ پازیٹیو کمنٹ کتا، یعنی کہ یک سینسیبل مردمی ءَ اودا پازیٹیو کمنٹ کتا، اور جلا من چارا باقی سجی زالبولانی انچو میمز بنائینتگیں، تو منا باز دکھ بیت کہ میں جو سینسیبل مردم آں، آ بھی شانا سپورٹ کنگا آں، بیدے کہ آ تنقید بکنا، تو من باز دلگران بیتا اے چیزاں چی۔ تو واقعی صحیح گوشے کہ محنت ءَ را برباد کنگا آں۔ محنت ءَ برباد کنگا آں، مردم ءَ سمجھو برائی پیش کننتے۔ ہاں۔ برائی پیش مردم کنن۔ کارے توکا باقاعدہ چی ہما جو پہلا ترا گونا وت بنت کت نہ کنا، وحید کا ٹیلنٹ نیست، بنت کت نہ کنا، گڑا نندا پالٹو انپر گوار نشتگا بھائی ویڈیو ایڈٹ کنا راہ دے۔ انچو یک پاکستانی اردو، من کہ پاکستانی اردو میڈیم میں یک روسٹری ہمیں آئی، بتاتا ہوں، تفصیل سے بتاتا ہوں، اکئی۔ یہ ہمیں پنجابی کجے پوارکائی گاڑی توکا نشتہ، گاڑی ابھی ہوتی بند کا، یا ہما مردمہ کہ شنا مات را دیں سبزی واسطہ، یہ سبزی و گوشت گرگا روگا یا گاڑی بند کرنے اندر روسٹ کرنا مردمہ۔ یہ جو بتاتا ہوں، تفصیل سے بتاتا ہوں، یکی تو ایشی اسکوٹر نہ رکی۔ صحیح ہے؟ من اگر روسٹ کنگا بہ لگا، یہ روسٹ اور من بروسٹ کنا یل دیا۔ تو یکی تو شانی اسپیڈ نہ رکی، اور خاص کر میں شر دیتا، خاص کر میں شر دیتا، یہ زیادہ تر جنکانی ویڈیو سر تنقید کنتے۔ اور انچو تنقید کنتے کہ باقاعدہ جیلسی ایشی توکا ظاہر بھی اگر یک سینسیبل مردم بیچارے، لیکن مردم ہمشی را مزیدار چارگا ہیں۔ شیا باز چارا، شیا فالو، بلو ٹک تک ملتا شیا۔ بلو ٹک ملتا۔ فیس بک کے کا مشا چارا، شیا اپنے نا مکمو دوسرے سیکنڈ تفصیل سے بتا، کمو چارا نہیں کو مٹے نا نہیں۔ بتاتا ہوں، تفصیل سے بتاتا ہوں، ایشی یکی اسٹائل ہے، لیکن ہمشی کہ دیم ترے جو شمے، جو دیم ترے ٹرینڈ آ، ای ظاہر ہے چینج بیان بیان۔ اور جو نیگیٹو طریقے انچی جو کار بہ گی، ای بیان بھی چے کہ نیگیٹو کار توکا سپورٹر باز آں۔ اگر تو یک چیزے باز مستی چکا کنگے، دنیا رو گوشگے کہ بھائی انجوائے بکنے، دنیا تو گروگ پسند کا۔ بالکل۔ تنقید پسند کا۔ تو ترا چے لگی کہ دیم ترا ای میں جو فیوچر ہے، خاص کر میں جو سوشل میڈیا جو ولاگرز آں، ٹک ٹاکرز آں، انسٹاگرام، ایشانی فیوچر کجائیں؟ ای پازیٹیو چیز جوڑ کت کنا یا نہ کنا، یا تنقیدی رایا تو زیادہ گوشے کہ پہلا تو ماشاء میمز والا جو مردم آ نا، ایشاں زیادہ دیما رونتے۔ اور مردم ایشاں سپورٹ بھی زیادہ کنگیا۔ بالکل۔ مانشا میمز بنے نے، میمز بنے نے، یہ فن ہے توکا بنے فن ہے توکا، بالکل صحیح گوشے۔ زیادہ در میں تے بیڈ کمنٹ در میں تے کوئی چیزیں۔ فن ءِ توکا ونی نا اور مزہ کیتے، ہم دیمے مردم بھی دوست بیتے۔ اے تو منا باز شری چیزے کو، ما اشی سرا ما باقاعدہ یک لائیوی بھی رواں اور اے برا گپا کناں کہ میمز بھائی ببنائے نے۔ فن ءِ چکر جیسے فن ءِ منارا بھی توکا کندگ دیم والا بھی خوشی بھی بیتی کہ بھائی فن ءِ توکا بنینتی۔ یہ بیڈ کمنٹ گوشے، غلط ہبر گوشے، اور دیمے مردم دکھ بیتے نا۔ اچھا، انی یک میمزے منا سجنا رادا، مطلب منارا اکثر ویڈیوز کاینتی منی۔ تو رادا ما ہمدا پروگرام کنگا لیاری ءِ جنک نشتا، یقین کئی میم منی سمجھا ہی نہیں اتک۔ اور آئی توکا من ہبرایاں کہ منی برازتک یک مردینے چی تر ری، یعنی من نہ زاناں اشی ورڈ میننگ، سائیڈ میننگ چی یے۔ اور یک کندگے، یک میمزے، میمز ختم۔ تو من سہ پیرا چار، چار پیرا چار، اش تو کندگے چی ہبرے کہ منا پتہ تو بچی، من وپا شتا، من شاید منی لوگ والا جائے، کسانی چک بھی ہستن، گوشی، مشی مطلب چی یے؟ او شی پتہ نہیں۔ پتہ بھی نہیں تے انگا بھی وائرل کنگا انتے۔ چوشی بے وقوف بھی ہستی مئے وشی قوم توکا۔ خاص کر بچک تی کلا دارگ لوٹے معاملہ ہے نا۔ بچک دارگ لوٹا۔ بالکل۔ اچھا، جنک کو دا بزگ نہ کنا روسٹ موسٹ، ہاں؟ جنک روسٹ چی کننتے؟ آنا انچو لائک مل لگے ہیں، انچو فیمس ہاں۔ دستانی گونا، کدی بیگے گونے اسکول رونتے فیمس ہاں۔ تو کدی سوچتا ہمیں چیزا ویڈیو میں بنانا؟ ما کدی سوچے، ما کو برے یک برے دست والے ما یک دور سے روچ ہوتی، ما بیسٹ فرینڈ ہمیں گونا۔ ہاں، ہاں۔ دستا ممی مان کنے، چارے اچو لائک کیتے۔ اینڈ دستا مان لائک پورا 30 کے، 40 کے، 50 کے لائک۔ اچھا، من ترا گوشگ ءَ کہ دیم ترا تو چی گوشے کہ تو پازیٹیو ویڈیو من چو دیما برو یا تنقیدی ویڈیو میں چو روسٹ موسٹ بکن، کم وتی فالوورز گیش بکن، تئی چی ٹرینڈ بنی؟ ماشا پازیٹیو ویڈیو بنی، اور اگر میمز بننتے، آ فن ءِ توکا ببینتے۔ فن ءِ توکا ببینتے۔ نہ کنا بیڈ کوئی چیز ءِ توکا ببین۔ اچھا، اے چیز چیا کہ باز انی ہائپ زیرگی نا۔ ہاں، لیکن مردمانی ذہنا ہمیں دوست بیتے کہ بھئی بیڈ کمنٹ کاں گور سرا اشکن فری لگائننتے نا وتی تسلی سرا چارنتی۔ کہ چے بیگے، چے نہ بیگے۔ بدبختی میں پاکستانی مردم انچو نیگیٹیو ہاں کہ یک پوسٹ سرا، نارمل پوسٹ ہی، کدی کدی من گنداں، اچھا، من انچو بددل بیتگی، کدی کدی کہ یک ویڈیو، میت ویڈیو بھی کائے گئی، منی کہ من زی دیت کہ یک میت ویڈیو بھی، اور جلا من ایموجی کندگ والا، مطلب من حیران ہاں، یہ کجا روگا میں قوم؟ کسی میت چکا نیما کندگئی۔ تو اور جلا باقاعدہ ولی اللہ پیداک بیتگاں۔ منا رو باز کس سرٹیفکیٹ داتا کہ تو استی پکا، مرگ بعد ترا بازی جست بی خیر۔ من گوشاں کنفرم جنتی ہاں۔ تو باقاعدہ ای تنقید میں میتانی سرا بیگے نی، نی میں حالاتانی سرا بیگے کہ گروگے مردم کندگا تو ای چیز مرچاں عام بیتا۔ اے ہما ماشا، اے ہمے بیکاریں مردماں، جو لوگ کار مار نے، رندا گوشاں نوکری مارا نہ مل لگے، کار نہ مل لگے، شما ڈنا در کے شمارا کار ملی، شما ادا مردمانی برائی کنگا اسٹارٹ کنے، کوئی جگہ پہلا تو بر اے ویڈیو بنگ بھی شر نے، فوٹو جو قبر مبر لاتے پوسٹ بھی کنن تے ما چیک کتگا نا، قبرستان کسے وتی ماتے قبر سرے، بالکل، پتے قبر سرے۔ بے شک صحیح ہے برو، اے ویڈیو مبنین مردماں پیش مدار۔ میت ویڈیو مبنین، جبکہ میت اودا فوٹو کشگ بھی الاؤڈ نہیں۔ بالکل، بالکل۔ اور لیڈیز سے پتا نام مام بھی دائرہ، نشتہ گرواں، مئی بھی دل دگی پیم بیتے۔ بلے اے چیز مثلا مبیتے، اے چیز ٹک ٹاک اتکا مانی مکننتے۔ چاہے فوٹو ہی مکشہ تو شتے بس تو برو۔ اچھا، اے صحیح ہبرے کہ خاص کر من بھی ہمیں گوشاں کہ کسی کہ وفات بھی شمے کرا میت فوٹو یا ویڈیو جوڑ مکنتا۔ میت یک پردہ داری چیزی، ایرا کفن تو کامیاب را بنداں۔ کہ آئی پردہ بہ بی، صحیح ء، با پردہ آ دفن بہ بی، نی آ بزاں، آئی رب بزاں۔ آئی پردہ صرف آئی رب ء دیما پچ بہ بی۔ اور چنچے ابید ما میت ء را مرچا بانورانی پیم، معذرت چکا، ما مرچا جنین خاص کر مردینی میت بی، جنین جمع بیگا یا من نرواں، ما بالکل بھی نرواں۔ تو جنین جمع بیگا کہ مارا پیش بدار، بانورے پیم میت ء جنینانا پیش دارگی۔ اے بے حرمتی میت ء، اے نہ محرم جنین ء و نہ محرم جنین یک محرم مرد ء را چارگا ء چیا منا سمجھا نیتی۔ تو اے چیز ء بیدے کہ میں چاروک جو استی یک دستبندی کہ بہ سمجھتاں کہ یک میتے با پردہ غسل رند آ میتے دیم پچ مبی، آئی را باقاعدہ برو بے دفنائنے اور غیر جنین چیا بے لائن بنائنا باقاعدہ مرچا چاراں۔ خیر، اے یک الگ ٹاپک ایشی جلدی سینسیٹیو بی، من تو دومی لٹ وری اشکا۔ تو منا بگو، تو کچھ وتی بھی سنائیں کہ تئی چونے واقعات، بھائی تو ٹک ٹاک جوڑ کنگا بیتگے، انچی کوئی واقعاتی جو ترا رنگا تک یاد ہی، خاص کر بچکاں دیتا باز خطرہ ہے تو کا بائک چلائن گیا، ٹک ٹاک کے واسطے روکیا، باز خطرہ ہی یک ماحولی بنی۔ یہ کوئی واقعات منا سنائیں؟ جیسے منی، منا جو بچہ جو نکے منی دو ما اکاؤنٹ بند بو، 5 روچ تک تو ما سنو بوتگو۔ 5 روچ تک بالکل خاموش سکتہ سننا۔ شتگے۔ آؤ۔ پدا آئی ءَ بعد ما بچک مچک گران اسٹارٹ کو، ادا آئی ءَ بگر ادا پدا یوٹیوب سرچ کو، اے یا وغیرہ باز کوشش کو، ہچ بھی نہ ہو۔ تقریباً 2 ماہ بعد اشی جیسا تیسا ما ہشت ہفت بر ما ریکویسٹ آیا ٹک ٹاک ٹیم ءِ سرا۔ تب جا کے منی اکاؤنٹ پچ بیت۔ پدا یہ بعد بھی بند کو، مگو اگر شے بس صحیح برا بند بو۔ ختم۔ حالانکہ ایک پرسنل اکاؤنٹ الگ بنین تو وتی واسطہ۔ لیکن ویڈیو پوسٹ کرنے کا نا، پدا ماشاءاللہ باز ٹائم لگ گیا تھا۔ فالوور جمع کنگا نا۔ فالوور ما اچو محنت سرا کمائن تھا، منی 2 اچھا، سال ویڈیو وائرل چون بی تو زنا ہیش ٹیگ کچھ لکھے وائرل بی، چیزیں بی، کوئی طریقہ؟ ما جب شروعات بنین تھا نا، من بھی ہمیں چیز چیک کو تھا، ہیش ٹیگ چی یوز کنگی، ویڈیو وائرل چو بی، مردم نشتا اے ٹائم پوسٹ کاں، اے ٹائم آپ ہمیں بکاں۔ ما اے چیک کو کوئی بھی اشی چیزیں نہیں۔ مردم تئی ویڈیو دوست بوت، آ سمجھو وائرل ہے۔ اگر شروعات ہے نا تو یک الفاظ یا دو الفاظ گوشتے، آ مردم تئی ویڈیو لازم چاری۔ یکی آ ویڈیو چارتے نا ساری آتا اتا۔ رکو، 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 اوپر نہیں کرو، نیچے آ جاؤ۔ ویڈیو منی بچا۔ اے جب ادا اشتار نہیں، یہ واچنگ ٹائم ہلی نا، آ ویڈیو فور you ہلی تے۔ درو واچنگ ٹائم ہے گیم ہے۔ یہ ٹرینڈ ہے یا کوئی ہیش ٹیگ ہے گیم نہیں؟ کوئی ہیش ٹیگ وغیرہ نہیں، جیسے چپڑتی ورن تو زانے اچو النتے۔ آ جب شروعات ہے چپڑتی کا مردم اشتی چاری تھی۔ آ ڈائریکٹ ہلی تھی، واچنگ ٹائم پورا بیتے۔ اچھا، چپڑتی تو اوکے، لیکن یہ یک عجیب جنک بچکانی جو ٹرینڈ چل گئی کہ مطلب بچک وتی جنینے گمائی اور پشتن چہ یک دگہ جنکی دست گتگی یا بچک چوش روگی جنک چو، خاص کر بلوچ بھی مرچان چوشاں۔ لیکن بلوچ من لاتی جنکانی ٹک ٹاک گندے منا باز دوست باں۔ بلوچی گد گورینتی، گول چکر رگایاں، چتے سرا وتی ٹک ٹاک جوڑ کنگا، لیکن وتی پوشاکے گما جوڑ کنگایاں۔ چلو معافی جو بھی کنگایاں، معافی، لیکن وتی پوشاکے گما جوڑ کنگایاں، یعنی کہ یک چیزے دیما بر گیا، وتی کلچر ءَ دیما بر گیا، چاہے آ ٹیکنیکلی یک نوکیں زمانگے ٹیکنیکی پرچہ مہ بی۔ تو اے چیز من دوست بی۔ شما بچک چیا نکنے بھائی؟ بلوچی پاک سرا وکنے ٹک ٹاک جوڑ کنے، بازی میں بچک کننتی بلوچی پاک سرا کننتی ٹک ٹاک۔ ما کلی کلچر ڈے بلوچی گدان ورا کنا، جمعہ ورا کنا اور عیدا۔ منا پشلوار انچو دوست نبی نارملی۔ منا سنبھالگ نبی انتے۔ سنبھالگ نبی تے، عادت نہیں۔ آو عادت نہیں، بائے کے سرا کدی پدا پستا ہے، چوشی منا کمو عادت نہ، بلوچی پشلوار منا انچو دوست نبی۔ کمفرٹیبل نہ بے تو آئی وہ جسم، مطلب ایک عادت ہی نہیں نا باڈی۔ منا وش لگا، ما ایت کا کرا نا ورا کنا نا، ما زیادہ بیسٹ ایت کا لگا۔ پرسنالٹی ہمائن تو کا زیادہ گی۔ وش لگے وتی بلوچی لباس چوٹانا ما پادا کنا، بیسٹ ایت کا لگا، بلے یکی روچا ورا کنا۔ ماشاءاللہ، ایشانی پدا یہ جو گجرا والا چیاں شلوار شمے جو پتہ نہیں گھیر والا۔ گھیر والا، گجرا والا کچھ گھیر والا شلوار، یہ 20 میٹر شلوار ہے، یہ والی چون مشین نے تو کا یکے پورا کائن تی، یہ بھی تو باز خطرناک ہی چیز ہے۔ ما نارمل زیرا، ہلکا لاتے جو کہ منی ایک براد ہے نا کسترے، آ باز میٹر ہے گد زوری، جیسے آیا 9 10 میٹر زوری، 4 میٹر گد ریڈی بیتے، ما زیادہ 5 یا 6 میٹر زورا، وتی گدانی واسطہ کم ہلکا سا جو ظاہر بیتے ویڈیو بننے کے واسطہ۔ اچھا، اے بلوچستان تو کا بازی؟ بلوچستان آئینی باز بلائے نا۔ آئینی باز بلائے اصل بلوچ ہے نا۔ اصل بلوچ ہے، لیکن ہمشہ یعنی مید بھی وتا پتا، یعنی گیٹ اپ بھی باز انچوشی۔ اور میں اپریشیٹ کنا بلوچستانی مردینا نا کہ آیا نا انگا تک وتی گیٹ اپ تو کا بھی وتی ہاں، مزاج تو کا نیستی بے شک، لیکن گیٹ اپ تو کا یعنی ثقافت بالکل ظاہر بھی، لیکن لگا بلوچ پرسنالٹی ہے۔ خاص کر شہری مردمان چیزیں۔ منی برات بھی تو شہر ہے تو کہ بھی زیادہ چیزاں چی نہ کنا، لیکن بلوچستان ءِ مردیناں من گنداں۔ حالانکہ مزاجاً سجیناں بلوچ بیگ لوٹی، اے لباساً جو بلوچاں، جو لباساً بلوچاں، آ بھی بہترین لباساً، نوکی من الفاظی ایجاد کتا لباساً۔ تو بگو کہ کلچر ڈے توکا گیشتر ترا را چے چیز اٹریکٹ کنتے؟ کلچر ڈے توکا؟ بلوچ کلچر ڈے توکا۔ بلوچ کلچر ڈے توکا جو منا جنک، اے جنک جو بچے بلوچ کلچر ڈے توکا اے بیگئی، ہاں۔ ما شمارے کلچر ڈے بنینگا، ہاں۔ بلوچانی اپمنے، بلے بلوچستان حالات چونا، بلے دا جنک ناچ کنگے اسٹیجانی سرا، جنک کمرے الگے بچکان نا، وتی بی ایف جی ایف درو ارگے تو اور ترگے ایشا۔ بلے مشا اے چیز مبیتے۔ اے چیز مبیتے۔ ہر کلچر ڈے بھی کلی بچکانی بیتے، جنکانی مبیتے۔ چیئے بھائی؟ ما گڑا کجا برویں؟ مطلب، ما جنک اودا تو کائیں ناچ، گوشگئے ماشا اسٹیج سرا ناچ مکننتے۔ مول و مراد ہمشی کہ یک لمٹ بھی بیتی۔ آؤ۔ خیر، من تو کوئی بھی جنک اسٹیج سرا ناچ کنگا نہیں، تل ماڈلنگ کنگا دیتگا، بھی بلوچی جنک نہیں ہو، ماڈل۔ بلوچی نہیں، بلے مئی بلوچی پچانے ورا دنتے، کنائننتے نا آن کار۔ یا برانڈز نا بگو، جو کلچر ڈے کنگا ہے نا، سینس نیستے کہ ٹک ٹاکرز نا کایا ماڈلز بنائے نا، اور وتی بلوچی پچ پوشاک ہے نا گورا دے، اوکے، it's okay, صحیح ابری۔ لیکن آ بھی کمو بلوچی ثقافت ءَ را بچارے، جو برانڈز ہم مرچی باز مشہور برانڈ ہے اور آئی بالکل بھی مانی پروڈکٹ دیتگاں خاص نہ آں۔ لیکن ہمشی کہ اشانا خاص کر اشانا یہ چیزیں سرپدی بیگ لوٹی کہ جو ٹک ٹاکرز جنکاں جو بلوچ نہ آں، بلوچ پرسنالٹی نہ آں، پنجاب مگو۔ سچی من پاکستان پنچ رنگ ہے بھائی۔ تو چار رنگ ہے خیر، چار صوبہ ہیں۔ تو آیانا شما بلوچی گد پچ پوشاک گورا دے تو لیکن یک چیزے بھی بی بی نا، یک بلوچیتے بھی بی بی گورا بہترین لگی۔ خیر، اشی یک الگ یک سرحال ہے، الگ یک ٹاپک ہے۔ عید روچ پلاننگ بگو بھائی، عید روچ کائے گی؟ بچک خاص کر رواں بکرا عید تو لوگا بس قربانی بھی بچک رواں ڈنا چکر کے واسطہ۔ تو چی سوچتا کہ چون ٹک ٹاک بنائنے، چی پیم بنائنے، کجام گانے سرا بنائنے، کجام جگہ یا بنائنے؟ جو منی پہلا روچے ٹک ٹاک بیا، آ تو منا کمیز شلوار وریا، آ منی بلوچیت کا بیا۔ دومی روچے پینٹ شرٹ، پدا ڈائیلاگ والا وغیرہ، درو لپ سنک وغیرہ، سلو مو، یا کوئی انچی ایکٹنگ بنے، شارٹ ویڈیو بنے نے ما، درستانا اور کنے ہمشانا پوسٹ کنے ما، پلیس ملیس درو ڈیسائیڈ کنے انگا تک۔ اچھا، تو نہ سوچتا کہ دی ٹک ٹاک توکا کوئی جنکی پارٹنر بھی بی یا کوئی انچی اسٹوری لائن شما بنائے ٹک ٹاک کے جو کہ اکثر بنائے نہ گئے ہم؟ ٹک ٹاک ات کا ہم کا جنک پارٹنر ہستے۔ ایو نا بنینگو۔ ایو ما اور بنائے اور بنینگو، من نا ایو اور بنینگو۔ اچھا، ڈوئٹ نا، مطلب شما دوئیں یکے جگہ؟ یکے جگہ اور بنینے۔ اور بہترین ہے نا۔ گڑا ہمے وجہ ہے نا، من ترا چے گو ساری۔ اچھا، یہ جنک کب سا کار خراب کو تو، مطلب اشی جب ما اشی کو نا یا تو دیما اللہ کا، دیما اللہ تو یہ بعد منا رپورٹ لگا کہ شاید اسٹارٹ بیتا۔ آہا، بارے کئی تو دل سوت کا، نمچے بگوشے۔ ما استے شروع شروع جب ویڈیو جوڑ کنگا لگے تا، وش نیوزن چی پیسرا من بالکل بھی سوشلی، بلکہ وش نیوزن چی رند بھی ما بالکل بھی سوشلی انوالو نہ بیتگاں، فوٹو موٹو نہ آتا۔ لیکن جب ما دیگ اسٹارٹ کو تو آہا ہا ہا، جو بھپکارے لگے منی سرا، مطلب منارا کہ تنقید کنگ بیت، باز تنقید کنگ بیت، لیکن خیر، مرچی خوشی بیگے کہ منی گوار نی دیما کائیگے ہیں سوشل میڈیا یا میڈیا توکا، تو اے چیز استے۔ بلے ہما تئی ابری، اچھا، منا بھی رپورٹ کنگ بیتا، منی باقاعدہ فیک I D جوڑ کنگ بیتا، منی باقاعدہ فیک پکچرز جو موف کنگ بیتگاں، تو اے چیز سجی ما برداشت کتگاں۔ برداشت کتگاں، انی یک انچیں جگہ رستگاں کہ کسی من دیما گپ کت نہ کنی۔ تو اے چیز برداشت کنگی الما۔ اچھا، ما جب لائیو ویڈیو جوڑ کنی، آئی سر بھی مردم تنقید کنا، کوئی نہ کوئی الفاظی کشاں۔ برداشت نہ بھی نا کسے۔ برداشت نہ بھی۔ اور انچو غلط دشا یا غلط دشا کولی، ہندی آ، غلط ڈائریکشن آ، میں الفاظ ہمارے یک کسانی من ویڈیو بھی جوڑ کو، بلوچستان حالاتانی سرا جوڑ کو، یک باز بڑے مسئلہ بیتگا۔ تو منی آ ویڈیو مول مراد ہمشا کہ بھائی جب تک ما اور نہ بھی، ما انصاف ما لوٹی۔ صحیح ہے، جب تک ما اور نہ بھی۔ تو بھائی مردماں اے ویڈیو شنگ کو، باقاعدہ کہ مالک ہے چوش گوشتا، ما اور نہ بھی، مالک ہے چوش گوشتا، مارا ضرورت نہیں اقدام کنگے، مالک ہے۔ مطلب ہے نا، دیکھی جگہ ہی بہت ہی راتین ویوز آنی واسطے، تو اے بھی بیتی نا۔ مطلب ہمارا ختم نہ کرنا، بڑھائیں تی مزید دیما۔ مزید بھائی، انچو خطرناک مزید بڑھائیں آئی الگ لائک کمینگی شری، آئی مل لگے، دگرے لائک کمینی تی ویڈیو سرا، دگرے لائک کمینی انشا۔ پدا مجبوراً دگہ ویڈیو جوڑ کنگ پڑی، بھائی من چوش نہ گوشتا، من معاف کنے تا، ما ہمیں کا معافی تلافی کنم۔ تو اے چیز بھی بیتی نا۔ اچھا، ریسپانسبلٹی بھی تھی باز بھی، جب تو ایک خاص کر بلوچ ہے، پدا ایک چیزیں فالو کنگے نا۔ بالکل۔ کدی خوف کہتے کہ انچی کوئی چیزیں مبی۔ نہ، ہچ۔ ہچ۔ جب، مطلب، یک انچی ابری نا کہ تئی آئیڈیا کسی رپورٹ کت کن بھئی، آ تو دیم پہ دیم بھی تئی ما دشمنی کت کن۔ اگر کسے دیم پہ دیم منا کور پڑی یہ مردمے، گڑا من بھی یہ کریئر تباہ کت کنا۔ دیم پہ دیم جیسے بکا، ماشا دیما بکنے، پشت پشتا مکنے۔ پشت پشتا مکنے تا۔ دیما کنگی اچھا، بکنے۔ چے پتہ جنک کے کوئی سہیلی ہیں جو آئی سر جیلس ہے جو چش کنگئی؟ آئی ء بعد اصل چی، پہلا من یک جنکے گون اتاں نا، پدا یہ بعد من دومی جنکے یار، پدا دومی بر من رپورٹ کو۔ ہمیں جنک جنکا نہ ما ویڈیو بنے نا، شاید جنکی ویڈیو سرا زیادہ رپورٹ منا کنگے۔ اچھا، بلے بعضی بلوچ جیتے جو ماشاءاللہ بنائیں گے ٹک ٹاک جنک بچک بنائیں گے، کوئی رپورٹ نہ بھی، بلکہ نہ جنک کے کوئی سہیلی بزگ جنک کے سر ہی جیلسی کہ بھائی ایشی بھی ویڈیو وائرل سمجھ کار نہ کنگی، یعنی ما یہ سوچ کو اکیلا بے بنے نا، یا آئی بھی الدات نہ کنا، من نہ اور پارٹنر ہے نا ما۔ بالکل۔ انہیں نہ بنائے نے، کوئی بات نہیں، کوئی بات نہیں۔ سوشل میڈیا یا I D جوڑ کنگا پیسہ بھی لگی تھی، تو مردمہ ٹینشن زورتگا نا۔ پیسہ نہ لگے، بس محنت ماشا ضائع مرو، چو ٹیم محنت ہے نا، اشی خراب مہ بیتے۔ اچھا، عید رند مطلب تم نہ گو یا نہ گو تو کجا روے ٹک ٹاک جوڑ کنگا؟ عید رند ما ترا گو ماشاءاللہ رو فلم بنینگا، آئیے بعد ہما رند نا عید روچا۔ عید روچا انگا ڈیسائیڈ نہ کتگی نا جگہ۔ جگہ ڈیسائیڈ نہ کتا۔ یہ خبر ہے کہ پشلوار نا بلوچی ساؤنڈ آنی کا بنے نا۔ اور آیانی گونا اچھا، اے موسم ءَ زیادہ تر بچک سمندری علاقہ ءَ رواں، یعنی کہ گڈانی، ہاکس بے، اے جگہ، آ جگہ۔ اور خیر، کمو وترا سنبھالت ہم بھی اگر چوشی جگہ روئے تا۔ تو تئی بھی ہمیں ارادے؟ ما دریا شی بالکل دور ہوں۔ ترسی؟ ترسی نے، جو منی سنگت 2016 ءَ شوٹ دریا اتکا، آئی ءَ بعد من نہ روگاں دریا کرا۔ دریا کرا رواں، آپا کمو بھی ٹچ نہ کناں۔ کنارہ کنارہ ویڈیو شوٹ کناں، منی سنگت اگر کسے ہستے آ جان شودگے، من اچھا سائیڈ ءَ بھائی، بلے من جند نہ شودی اودا دریا اتکا۔ بالکل، اور من نے اے دزبندی سوئمنگ پول اتکا رواں، اودا نارمل ہے، آ تو لمٹ حساب ہے۔ دزبندی کنگ لوٹاں کہ انی مئے جنک بچک دریا کپا روگا یاں، اے دریا نی جول ورگی، جوش ورگی، ظاہر ہے بری جولائی اور اگست ءِ جو موسم ہے یا دریا ءِ واسطہ باز، اے یک باز بہترین موسم، بہترین موسم مطلب دریائی لحاظا، ہوائی لحاظا۔ تو بیدے کہ وترا سنبھال بکنے تا، اے تار نیتے بچا مروے تا دریا۔ بھائی مارا یکی تو سوئمنگ نیتے، دومی ما وترا سوئمر سمجھی، سمجھو، ما وترا ٹارزن سمجھی، دریا بچا روگی پتہ نہ چلی۔ آ چیک کرنتے نا، ما دیمو آشی، ما دیمو آشی، ما دیمو۔ اچھا، دریا پدا چکانی طرح رہتا، جب خبر نہ آپ کے نا، جب روتے نا، ہمیں ٹائم تھا چکتے۔ تو مطلب تئی ارادہ نہیں فی الحال دریا کپا روگے ٹک ٹاک بنانے؟ اگر دریا کپا میں رہو، بلے دریا ما ٹچ بھی نہ بیاں۔ دور دور جو اٹ بنتے ہمیں نیمگا ویڈیو بننا۔ شری خوف دریا کنارے اچھی ویڈیو بنینا۔ اچھا، مئے پروگرام ءِ چیا کہ وہد نی بیگئے ہلاس، تو یک کسانی میسجے وتی یوتھ ءَ بدے یا وتی مردمان ءَ بدے مختصر، تاکہ ما پدا دیما برویں۔ بس ما ہمے گوشگ لوٹاں کہ شما باید وتی بلوچی، وتی قوم، وتی پاکستانی دیمے مردماں سپورٹ بکنے، نہ کنا یہ برائی مکنے۔ منی بس ہمیچو گوشگے آپ میں نے۔ باز باز منتوار ابراہیم، تو اتکے، باز وش بیتی ما گپ و تران کنے، لاتے ٹک ٹاک ءِ سرپدی منا تو دا، لاتے من ترا سرپدی دا، تو بزی فری یا۔ گلی چاروکاں، مول و مراد ہمشی کہ کسی کیریئر ءَ یک محنت کنا بچک، یک پلیٹ فارم یوز کنا وتی واسطہ، وتی باندات واسطہ، تو اگر شمارا جیلسی بیگی، ضرورت نہیں کہ جیلسی بیگی۔ بھائی، آئیے حد تک، آئیے حد چہ زیادہ روگے کوشش بکنے تا۔ بلے رپورٹ کنگ یا آئی ءَ را بین کنائینگ یا آئی ءَ را پلیٹ فارم ءَ چہ دور دیگ، اے آخری اسٹیج جو شمارا کنگ نہ لوٹی۔ خیر، ہمچی ما مانا زمان لوگا بلوچ عربی دیتا اجازت، وتی خیال ءَ بکنو، وتی مات پتے خیال ءَ اللہ ماہر بکنتا۔ منی نیمگان چنی، اللہ میارے۔